ول میرے کوں صرف کاوڑ ایں ڳالھوں لڳدی ہے۔ او کرایہ کوئی نہ ݙیوے، میں خوش ہاں۔ میݙیاں ویلاں چا گھنو، میں خوش ہاں۔ جیڑھا میرا ٹائم کھاوے نا، میں بڑا بندہ ویری رکھدا۔ کیونکہ مولوی پڑھے لکھے کائنی ہوتے ہیں۔ ساکوں حکومت ہی آکھ ݙتے بھئی مولوی پڑھے لکھے کائنی ہوندے۔ پچھلی حکومت ہک وݙا سارا چاچا وزیر ہئی، سائنس اور ٹیکنالوجی دا وزیر ہئی، مطلب اوں ہک دفعہ ٹویٹر دے اتے آکھ ݙتا ہئی، اوں آکھے ایں دفعہ رمضان شریف 14 رمضان کوں پہلا روزہ ہوسی۔ اساں اوویں پڑھے لکھے کائنی ہوندے۔ ہیں وجہ واسطے اللہ سئیں تہاکوں پلاٹ ݙیندے، اساں خوش تھینے ہیں، گݙیاں ݙیندے، اللہ، اساں خوش تھینے ہیں، بنگلے ݙیندے، اساں خوش تھینے ہیں۔ تساں اݙے ڈی ایچ اے ڳئے ٻیٹھے وے ہن، اساں ول خوش ہیں، سٹی اچ ڳئے ٻیٹھے ہیں، ول خوش ہیں، رائل آرچرڈ اچ ڳئے ٻیٹھے وے، اساں ول خوش ہیں۔ تساں ہک بٹا چھی آلی گݙی گھدی، اساں ول خوش ہیں، تساں چھت کھلݨ آلی گھدی ہے، اساں ول خوش ہیں، تساں بٹن دباوݨ آلی گھدی ہے، اساں ول خوش ہیں، تساں پیلی پٹی تے چلݨ آلی جیڑھی ایݙوں نکلے ول او کمبݨ لڳ ویندی، اساں ول خوش ہیں، تساں جہاز چا گھدے، اساں ول خوش ہیں، اساں موٹر سائیکل گھدے سارے مگر۔ او ٹھرو اے ٹھرو، ٹھرو۔ او جیویں اساں تہاکوں ݙیکھ تے ٹھردے ہیں، ساکوں وی ݙیکھ تے۔ 80 سال دے بعد قبرستان اچ جیڑھے بابے ستے پن، او جواب ݙے سڳدن، ویری محمد نال ہے، شکوہ ای مصطفیٰ نال ہے، گلہ ای مصطفیٰ نال ہے، بغض ای مصطفیٰ نال ہے۔ یارو کمال ہے، تہاݙا ٻڈھڑ 100 سال دے بعد قبر اچ جے تہاݙے سلام دا جواب ݙے سڳدے، 1450 سال دے بعد امتی دا جواب آمنہ دا لال۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار ہمایارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیہ مبارکہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی مقدس، معطر، معنبر، اعلیٰ ارفع محفل آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر مبارک دے حوالے نال انعقاد پذیر ہے۔ اللہ قبلہ ڈاکٹر صاحبان و جملہ منتظمین حضرات و برادران، آپ دے والدین، ایں سوہݨی محفل دے میزبان ہن۔ اللہ تعالیٰ آپ دا سایہ بپایا ہما پایا تا دیر تک سراں تے سلامت رکھے۔ اور رب دی ذات پاک آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی کامل محبت نصیب فرماوے۔ یمین و یسار مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، ائمہ مساجد، معلمین، متعلمین اور مختلف شعبۂ زندگی توں وابستہ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر پاک دی سماعت واسطے تشریف فرما سئیں دے تمام سوہݨے غلام۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ کریم دی ذات پاک زبان توں کلمہ حق جاری فرماوے اور اللہ کریم دی ذات پاک اساں ساریاں کوں قرآن دا فہم عطا فرماوے۔ رب دی ذات پاک اساں ساریاں کوں قرآن دی سمجھ عطا فرماوے۔ اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، لتؤمنوا باللہ ورسولہ، اور ایمان گھن آؤ تساں اوں ذات دے اتے جیندا ناں اللہ ہے۔ رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، اگر تساں میں رب دی مخلوق دے اندر رہ کے اور میݙے بندیاں دے وچ رہ کے تساں اگر چنڳیاں بندیاں دے اندر اپݨا انتخاب کرݨا چاہندے وے اور میں خدا دی نگاہ قدرت دے اندر بہترین فرد بݨݨے چاہندے وے اور میݙی مخلوق دے اندر اگر میں رب کوں پیارے لڳݨا چاہندے وے، تاں ول میں رب دی ذات پاک دا حکم ہے، تساں منو اوں ذات کوں جیندا ناں اللہ ہے۔ وحدہ لا شریک دی ذات پاک نے فرمایا، جئیں شخص اپݨی زبان دے توں اوندی وحدانیت دا اقرار چا کیتا اور اوندی ذات کوں تسلیم چا کیتا اور اوندی ذات کوں منو ان دل وچوں اور زبان دے وچوں اقرار چا کیتا، اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ول اے نہ سمجھیں کہ توں بالکل سرخرو ہیں، چھٹا ڈھکا تھی ویسیں تے ول تیکوں قیامت تک کوئی ڳݨݨ والا تے شمار کرݨ والا کوئی کائنا ہوسی۔ اللہ فرمائے، ہک دفعہ توں میکوں من اور توں صاحب ایمان بݨ، اگر تیݙے ایمان دے اتے کوئی شک کریسی، ݙریں نہ، غم نہ کر، جے قیامت تک تیݙے ایمان دی گواہی میں نہ ݙیواں تاں محمد دا رب وی نہ آکھے۔ کیونکہ اللہ کریم دی ذات پاک دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی دربار گوہر بار دے اندر ڈھیر سارے لوگ آندے ہن، سرکار دے سامݨے ٻاہندے ہن، آقا کریم دے قریب ٻاہندے ہن، نبی دے رلے ٻاہندے ہن، سرکار دی قربت وچ ہوندے ہن، نبی دا زمانہ پاتے نے، آقا کریم دے قریب رہیے ہن۔ مگر ایسے ایسے شدت پسند افراد وی ہن جیڑھے ٻاہندے تاں سائیں دے کول ہن، قریب ٻاہندے ہن، نبی دے نیڑے ٻاہندے ہن، مگر انہاں دے دل وچ نفاق ہئی، انہاں دے دل وچ بغض اور انہاں دے دل دے اندر عداوت اور تکبر کٹ کٹ تے بھرا ہویا۔ مگر اللہ کریم دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید وچ فرمایا، محبوب، حالی انہاں دے ایں ڳالھ دے توں پردہ نہ چواہے اور حالی انہاں دے راز کوں فاش نہ کراہے اور حالی تک انہاں دے عیباں دے اتے تساں پردہ ݙیواہے۔ اللہ، ایں وقت اے بظاہراً تے میݙے سامݨے ٻاہندن، اپݨی زبان وچوں اقرار ہی کریندن، ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر۔ اللہ دی ذات پاک نے فرمایا، پرکھو، سنڄاݨ کرو اور انہاں دی پہچاݨ کرو، جیڑھے لوگ اپݨی زبان وچوں اقرار ٻیٹھے کریندن، ومن الناس، اور او لوگ جیڑھے بندیاں دے وچوں بندے آندے ہن، من یقول، ول آہدے ہن، آمنا، اساں سارے ایمان گھن آئے ہیں، باللہ، اللہ دے اتے، وبالیوم الآخر، اور یوم آخرت دے اتے۔ محبوب، جیڑھے ایں وقت تہاݙے قریب ٻیٹھن نا، اور اپݨی زبان وچوں آہدے ٻیٹھن، اساں اللہ کوں وی منینے ہیں اور یوم آخرت کوں وی منینے ہیں، محبوب، تساں چپ رہو، جواب میں خدا آپ ݙیساں۔ اللہ کیا جواب ݙیسو؟ رب دی ذات پاک نے فرمایا، وما ہم بمؤمنین، انہاں دے پلے ایمان کائنی۔ اے بھاویں تیݙے کول ٻیٹھن، پر انہاں دا دل صاف کائنی۔ اے بھاویں تہاݙے قریب ٻیٹھن، پر انہاں دے دل وچ نفاق ہے، اور انہاں دے دل وچ فسق ہے، اور انہاں دے دل دے اندر تکبر بھرا ہوئے۔ مگر خدا دی ذات پاک نے ارشاد فرمایا، بھاویں تیݙے کولوں رکھن بغض، میں خدا پردے ݙیواں۔ میں خدا انہاں دے عیباں دے اتے پردے ݙیواں، اور ول میں رب دی ذات پاک انہاں دے پردیاں کوں فاش نہ کراں۔ میں خدا دی غیرت گوارا نہیں کریندی۔ اے محبوب، جیڑھا تیݙی دربار گوہر بار دے اندر آوے، جے اگر زبان توں اقرار کرے، ول دل نال تصدیق ہی کرے۔ جئیں شخص نے اپݨی زبان دے نال اقرار کیتے اور ول دل دے نال تصدیق چا کیتی ہے، اللہ کریم دی ذات پاک نے فرمایا، قیامت تک ول میں رب دی ذات پاک اوندے ایمان دی گواہی آپ ݙیساں۔ قرآن مجید وچ اللہ کریم دی ذات پاک نے واضح طور تے ارشاد فرمایا، فرمایا، یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبہم ویحبونہ۔ اے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم، جیڑھے لوگ اپݨی زبان دے توں اقرار کر چکے ہن اور تہاݙی ذات دا کلمہ پڑھ چکے ہن اور اپݨی زبان دے نال آہدے ٻیٹھے ہن، اے محبوب، اساں باللہ ورسولہ، اللہ کوں وی منینے ہیں اور محمد عربی کوں وی منینے ہیں، ایہے لوگ ہن جیڑھے صاحب ایمان ہن۔ اور ایہے لوگ ہن جیڑھے میݙے محمد دے غلام ہن۔ ہݨ اتھاں میں ہک بات آپ دی خدمت وچ عرض کراں، چھوٹے بچیاں کوں تھوڑا جیہاں احتیاط کراؤ چا، اوویں ٻیٹھے اتھاں ہی رہویں، سوہݨے ہی لڳدن، پیارے ہی لڳدن، تے بس ایویں تھوڑا جیہاں خاموشی آلے پاسے توجہ کریسن چا، تاکہ مولویاں دی جیڑھی ہک پیغام ہوندے، او تہاݙے تک سوکھا پہنچ ویسی، ورنہ میکوں تقریر کرݨ دا ݙاں شاں بالکل کائنی آندا۔ اے قبلہ ڈاکٹر صاحب ہوراں کݙاہوں میکوں ایویں ورقے ولیندے ݙٹھے نے، ول آکھے نے، توں آویں ٻوکر ٻوہاری ݙے ونڄیں۔ ورنہ ݙیکھو مولوی صاحب جاں آندن ول اوندے نعرے لڳدن، ول اوندا استقبال کیتا ویندے، مگر میکوں تاں کمرے اچ 10 منٹ واسطے ٻلہا ݙتا ڳیا ہئی، ورنہ میں ٹائم the ایویں پابند ہاں جیویں اسرائیل پابند ہوندا ہے۔ میکوں پاکستان دے اندر ٻیا میرا کوئی مطالبہ کائنی، میݙا پاکستان اچ صرف ہکو مطالبہ ہے، آساں ٹائم تے۔ جے اگر ٹائم میݙا مل پوسی، سبحان اللہ، اگر نہ ملسی تاں میں اپݨی گھڑی دیاں سوئیاں لائی ٻیٹھا ہوساں۔ اگر میکوں 5 منٹ ہی میݙے ٹائم وچوں مل ڳیا، اوکوں میں غنیمت سمجھ تے جناب دی خدمت دے حوالے کر ݙیساں، کیونکہ ساݙے ہک وݙے سارے بابا جی فرمیندے ہن، مطلبی بنتا ہوں تو ضمیر دیتا ہے طعنے، مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا۔ اللہ اکبر۔ کیونکہ ہک ایں سٹیج دے اتے جیڑھا شخص کھڑدے، اوندیاں ٻہوں وݙیاں ذمہ واریاں ہوندیاں۔ اور جݙݨ کوئی شخص ایں جگہ دے اتے کھڑدے، تساں 500 بندہ، 1000 بندہ ٻیٹھے وے، اگر میں تہاݙا 1 گھنٹہ گھن گھناں، تاں تہاݙا 1000 گھنٹہ تاں میݙے ذمے آ ہی ڳیا نا۔ اڄ دی تاریخ دے اندر اگر اللہ میݙے کول پچھ گھنے 1000 گھنٹے دا جواب، میں اللہ کوں جواب کیویں ݙیساں؟ اور میں رب دی پاک بارگاہ چ سرخرو کیویں تھیساں؟ میں ول سرخرو تھیوݨ واسطے بس اپݨا دامن بچاوݨا اے چاہنا کہ رب دی پاک بارگاہ وچ عرض کریساں، مولا، اگر 1000 گھنٹہ بندیاں میکوں ݙتا ہئی تاں میں ول انہاں دی خدمت وچ یا قرآن سݨیندا کھڑا ہم یا محمد دا فرمان سݨیندا کھڑا ہم۔ کیونکہ اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید دے اندر طاقت ہی اتنی رکھی ہے، پاور ہی اتنی رکھی ہے، اور قرآن مجید اعلیٰ اتنی کتاب ہے کہ جئیں شخص ایندے نال ہک دفعہ دل لائے نا، او جہان بندہ چھوڑ ڳئے، پر بندے کوں قرآن نہیں چھوڑیندا۔ اور اڄ تک اوندے اندر قرآن مجید موجود ہے۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دی خدمت دے اندر، ماشاءاللہ، جتنے، میں تھوڑی جئی تہاݙی توجہ ایں پاسے ہٹوائی تاں ہے تاکہ میں بچیاں دی تھوڑی جئی ترتیب ݙیندا کھڑا ہم، ورنہ بچے میکوں کوڑے کائنی، بچے میکوں پیارے ہن۔ میں کوں ٻئی طرح ہی آکھ ݙینا کہ میں خود کہیں دا بچہ ہوساں اور میݙے ہی بچے ہوسن۔ چلو، اللہ کرے میں کہیں دا بچہ ہویا ہوواں اور میرے وی بچے ہوون پئے، تاں میرے خیال دے بچے ݙاڈھے پیارے لڳدن۔ ہک وݙے سارے ساݙا بابا جی ہن، انہاں دا ناں حضرت امام ابو اللیث امام ابراہیم سمرقندی ہن۔ آپ نے او کتاب لکھی ہے تنبیہ الغافلین، اوندے اندر آپ ہک روایت بیان کریندن سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں توں۔ آپ فرمیندن، جیڑھے چھوٹے چھوٹے ٻال ہن نا، انہاں دیاں پنج عادتاں ایہو جیہاں ہن جیڑھیاں خود محمد کوں ہی پسند ہن۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، ٻالاں دیاں پنج عادتاں کیڑھیاں ہن جیڑھیاں پسند ہن؟ تاں کریم آقا دی ذات پاک نے فرمایا، بچے نا جیلے چھوٹے چھوٹے ہوندن نا، اوں ویلے مٹی اچ کھیݙدن۔ سبحان اللہ، کیندے وچ کھیݙدن؟ مٹی وچ۔ تساں محلے اچ ٻیٹھے وے، شہر اچ ٻیٹھے وے، اور تساں ہک علاقہ وچ ٻیٹھے وے، حسین علاقے اچ ٻیٹھے وے، سوہݨے علاقے اچ۔ اساں تاں بالکل پینڈو لوگ ہیں، اساں بالکل دیہات اچ رہنے ہیں۔ ساݙے چفیروں نا ریت دے بڑے بڑے ٹیلے ہن، بڑے بڑے ٹبے ہن۔ اگر ہوا مظفر گڑھ ٹٻدی پئی ہووے تاں ساݙے کول ددڑ اݙی کھڑی ہوندی ہے، یعنی اساں اوں علاقے اچ رہنے ہیں۔ مگر تساں تاں ماشاءاللہ بڑے بہترین سوہݨے علاقے اچ رہندے وے، اور اوں علاقے اچ رہندے وے جیڑھے علاقے دے بارے شیخ سعدی ہک لفظ فرمایا ہئی۔ اور شیخ سعدی کون ہے؟ شیخ مصلح الدین۔ شیخ مصلح الدین کون ہے؟ جیندیاں لکھیاں ہویاں کتاباں جب تک بچہ مدرسے اچ نہ پڑھے، اوں وقت تک بچے کوں درس نظامی شروع نہیں کرائی ویندی۔ اور اوں استاد نے اپݨی زبان وچوں آکھ ݙتا ہئی، ملتان ما بہ جنت اعلیٰ برابر است۔ اللہ اکبر۔ اوں بابے نے اپݨی زبان وچوں فرمایا، اور اوندا شعر کتاباں وچ تاں اونویں ہی مل ویندے۔ اتھاں حسین آگاہی ونڄو، حسین آگاہی دے اڳوں چوک بازار ہے، چوک بازار دے وچ ہک وݙی ساری مسجد ہے۔ اگر ایں چلے ویسو تاں اے سڑک ول حرم گیٹ ہی وڑ ویسی تے ول او پراں بوہڑ گیٹ چلی ویسی۔ اگر ایں پاسوں چلے ویسو تاں ول اے پاک گیٹ چلی ویسی۔ ایندی ادھ دے اندر ہک مسجد کھڑی ہے جیکوں ولی محمد علی مسجد آہدن۔ ایں ولی محمد علی مسجد دیاں پوڑیاں ٹپو نا، چھوٹا جیہاں برآمدہ، اوندے اڳوں مسجد دا دروازہ ہے۔ اوندے اتے ہک وݙا سارا شعر ایں پاسوں لکھا کھڑے اور اوندے تلے ہک شعر لکھا کھڑے۔ میں سݨوینا چا، اگر تساں اتھائیں پچائے ول فوٹو بݨاوائے ول اپݨے استاد ہوراں کوں ݙکھائے، اگر میݙے مطابق ایہو لفظ ہووے پیا، آخری وار جیڑھا ڈاکٹر صاحب ہوراں مولوی کوں سݙا ہئی، اپݨی آوݨ دا حق ادا کھڑا کریندا ہئی، او لفظ ہے ملتان ما بہ جنت اعلیٰ برابر است، آہستہ پا بنہ ملک سجدہ می‌کند۔ لوگو، جݙݨ ملتان اچ آواہے، ہولے ہولے قدم چواہے، ملتان دی سرزمین دا کوئی چپا ایسا کائنی جتھاں رب دے فرشتے سجدہ نہ کریں۔ اللہ اکبر، اتنی وݙی اعلیٰ دھرتی دے اندر تہاݙے گھر ہن، تہاݙے مکان ہن، تہاݙیاں جائیں ہن، تہاݙے ریزیڈنسیاں ہن، تہاݙے بنگلے ہن، تہاݙے ٹھکانے ہن، تساں تاں خوش بخت لوگ ہیوے۔ مگر آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، جیڑھا چھوٹا بچہ ہوندے مٹی اچ کھیݙدے، اور مٹی اچ کھیݙدے ہوئے ہک اوندا طریقہ بڑا پیارا ہے۔ او بچہ مٹی کوں اپݨے پیراں دے اتے پا ٻاہندے تے سرائیکی دا ہک لفظ ول ول دہریندے۔ او کیا آہدے؟ آہدے، کچا ہیں تاں ڈھہہ پو۔ ہائے ہائے، جیڑھے میݙے کلاس فیلو ہن اوہے ٻولن ٻیٹھے۔ کچا ہیں تاں ڈھہہ پو، پکا ہیں تاں کھڑا رہ۔ کچا ہیں تاں ڈھہہ پو، پکا ہیں تاں کھڑا رہ۔ اوئے بچہ، اڄاں توں پلے نئیں پڑھا، نرسری نئیں پڑھا، اڄاں توں پریپ نئیں پڑھا، اڄاں تاں توں کہیں کلاس وچ کائنی ڳیا، اڄاں لیبارٹری وچ کائنی ڳیا، اڄاں تیں پریکٹیکل کائنی کیتا، مگر اے ݙسا تیکوں پتہ کݙوں لڳ چکے؟ اڄاں تاں توں اݨ ہوناں بچہ ہیں، ان ناؤن ہیں، کہیں نئیں ڄاݨدا، تیکوں پتہ کݙوں چل چکے کہ کچے ڈھہہ پوندے رہندن تے پکے کھڑے رہندن؟ بچہ خود نئیں ٻیٹھا ٻولیندا ہوندا۔ آقا دی ذات پاک نے فرمایا، بچہ ٻولیندا ٻیٹھا ہوندے، اللہ ٻلویندا ٻیٹھا ہوندے تے وݙیاں کوں سݨویندا ٻیٹھا ہوندا ہے۔ رب دی ذات پاک ارشاد فرماوݨا چاہندن، فرمایا، کل من علیہا فان۔ سبحان اللہ۔ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ آپ نے فرمایا، دنیا دے اندر تساں جتنا دل لا گھنو اور دنیا کوں جتنا تساں حاصل کر گھنو، ہک ݙیہاڑ ایسی آسی جیڑھی دنیا فنا تھی ویسی، دنیا ختم تھی ویسی۔ اگر دنیا دے اندر باقی رہسی، ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ اگر کوئی ذات باقی رہوݨے تاں او صرف واحد ذات ہے جیڑھی رب ذوالجلال دی ذات ہے۔ اللہ اکبر۔ ٻالاں دی ݙوجھی عادت، آقا دی ذات پاک فرمیندن، میں محمد کوں بڑی پسند ہے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، او کیڑھی ہے؟ سرکار دی ذات پاک فرمایا، بچے کھیݙدے ودے ہوون نا، ٻیا بچہ بچے دی اکھیں دے اتے ہتھ ݙے کے پچھدے، تیݙی اکھیں دے ہتھ کون ݙتی کھڑے؟ آقا دی ذات پاک فرمیندن، بچہ بچے دی اکھیں دے ہتھ ݙے تے پچھدے، تیݙی اکھیں دے ہتھ کون ݙتی کھڑے؟ آپ نے فرمایا، ایہا ادا ای میں محمد کوں پسند ہے۔ حضرت ابو ہریرہ سئیں کول پچھا ڳیا ہے، حضور، اے ادا کیوں ہے؟ آپ نے فرمایا، ایہا دعا منگو چا، شالا کرے اکھیں دے ہتھ کہیں غیر دے نہ آون، اپݨے دے آ ونڄن۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، بچیں دی تریجھی عادت ای میں محمد کوں پسند ہے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، او کیڑھی ہے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، بچے کوں تھوڑی جہیں شے ݙیو چا نا، بچہ اوندے اتے ہی راضی تھی۔ اے ول جیویں جیویں وݙے تھیندے آندے ہیں نا، رڄدے ہی نسے۔ اللہ اکبر۔ تے سیر تھیندے ہی نسے پئے۔ تے ساݙا رڄݨ دا ہݨ تاں ناں ہی کائنی۔ اوہے چھوٹے ہاسے، ٹھیک ودے ہاسے، چھوٹی جہیں شے مل پوندی ہئی، راضی تاں تھی ویندے ہاسے۔ اللہ اکبر۔ تریجھی عادت۔ چوتھی عادت، آقا دی ذات پاک نے فرمایا، بچیں دی چوتھی عادت ای میں محمد کوں پسند ہے۔ حضور کیا؟ سرکار دی ذات پاک نے فرمایا، بچے لڑ کھڑن نا، بچے بچیاں چ لڑ کھڑن نا، محلے دے بچیاں چ، برادری دے بچیاں چ، رشتہ داراں دے بچیاں چ، سکیاں دے بچیاں چ لڑ کھڑن نا، تھوڑی دیر بعد ول بچے ہکو سویں ہوندن۔ انہاں دے دل وچ بغض کائنی ہوندا، انہاں دے دل دے اندر تکبر کائنی ہوندا، اور انہاں دے دل دے اندر میل کائنی ہوندی۔ تھوڑی دیر بعد ول اوہ کول ڈاؤن تھئے کھڑے ہوندن، ٹھڈے تھئے کھڑے ہوندن، ہک ٻئے نال آپس وچ محبتاں دیاں پیگھاں ونڈیندے کھڑے ہوندن۔ تے آقا دی ذات پاک نے فرمایا، بچہ چنگا لڳدا ہی اوہو ہے جیندے دل وچ بغض۔ اللہ اکبر۔ بندہ سر دے اتے پٹکا ٻدھی ودا ہووے 12 گز دا، داڑھی تریجھے بٹن دے تلے ہووے، 1000 دانے دی تسبیح ہتھ وچ ہووے، متھے اتے کالے محراب ہووے، دل وچ رکھے بغض۔ تیݙے پٹکے ٻدھݨ دا فائدہ کیا ہے؟ تیݙیاں نمازاں پڑھݨ دا فائدہ کیا ہے؟ تیݙیاں تسبیحاں پڑھݨ دا فائدہ کیا ہے؟ تیݙا قیام اللیل، صیام النہار کرݨ دا فائدہ کیا ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، آؤ، تہاکوں ݙساواں علم والا بندہ کون ہے؟ صاحب علم بندہ کون ہے؟ آقا کون شخص ہے؟ هذا العلم دین فانظروا، اگر کہیں شخص کامل کوں ݙیکھݨا چاہندے وے، بہتر بندہ کون ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، لا یکون الرجل عالما حتی لا یحسد من فوقہ ولا یحقر من دونہ ولا یبتغی بعلمہ ثمنا۔ آپ نے فرمایا، اگر چنگا بندہ ݙیکھݨا چاہندے وے تاں سب توں پہلے علم والے بندے دی پہلی نشانی اے ہوسی کہ اوندے دل وچ بغض اوندے دل اچ بغض کائنا ہوسی۔ تہاݙے مزاج دے مطابق تقریر نہ کریندا کھڑا ہوواں تاں میݙی مجبوری سمجھاہے، کم عقلی سمجھاہے، کم علمی سمجھاہے، کم فہمی سمجھاہے، مگر کوشش کریساں جتی دیر تک کھڑا رہواں، قرآن ہی ہوسی، محمد دا فرمان وی ہوسی۔ اللہ اکبر۔ کوشش کراہے اپݨے دل اچ بغض نہ رکھاہے، کݙاہیں نہ رکھاہے۔ اگر بغض ہے نا دل اچ، نماز پڑھݨ دا تہاکوں فائدہ کیا ملا؟ کیونکہ نماز کس واسطے پڑھی ویندی ہے؟ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ نماز ایں وجہ واسطے پڑھو تاکہ بے حیائی توں رک ونڄو، تے نماز بے حیائی توں رکیندی ہے۔ تے بغض کیا ہے؟ ٻہوں وݙی لعنت ہے، ٻہوں وݙی لعنت ہے۔ ابو جہل دے دل اچ کیا ہئی؟ ابو لہب دے دل اچ کیا ہئی؟ عتبہ دے دل اچ کیا ہئی؟ شیبہ دے دل اچ کیا ہئی؟ عاص بن وائل دے دل اچ کیا ہئی؟ عاص بن وائل دے دل اچ کیا لعنت ہئی؟ نبی دے دشمن دل دے اندر کیا کجھ موجود ہئی؟ صرف نبی نال بغض رکھدے۔ انہاں نبی نال بغض رکھے، اڄ لعنت دے حقدار ہن۔ توں 1400 سال تھی ڳئے نبی دے دین کوں تسلیم کر کے ٻیٹھیں، تے تیݙے دل اچ نبی دا بغض ہووے، کلمہ پڑھݨ دا فائدہ کیا ہاسی؟ نبی دی غلامی دا پٹا ڳل اچ پاوݨ دا فائدہ کیا ہاسی؟ اپݨے دل کوں کر نا صاف۔ اور آقا دی ذات پاک نے کیوں فرمایا؟ اور ایں فرمان کوں درج کرݨ والے کون ہن؟ روایت کرݨ والے کون ہن؟ بیان کرݨ والے کون ہن؟ حضرت عمر بن خطاب دے وݙے پتر ہن۔ حضرت عمر بن خطاب او نبی دے صحابی ہن جیندے سائے کولوں شیطان ہی ݙر ویندے۔ اور عمر بن خطاب ایسا خوش بخت انسان ہے، دل دی تختی تے جملہ لکھاہے، جیڑھا ہݨ ہی جنت اچ ستا پئے۔ کیونکہ آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ سرکار دی ذات پاک نے فرمایا، میں مصطفیٰ کریم دے گھر دی پرلی دیوار توں رکھ کے منبر تک، منبر توں گھن تے پرلی دیوار تک، اے جتنا زمین دا ٹکڑا ہے، جنت ہے۔ اور جنت دے اندر کون جلوہ آرا ہن، مسند نشین ہن؟ آقا دی ذات پاک وی موجود ہن، ابو بکر صدیق وی موجود ہن، عمر بن خطاب وی موجود ہن۔ اور کیڑھے ٹکڑے وچ موجود ہن؟ جنت وچ۔ کیڑھے ٹکڑے وچ موجود ہن؟ جنت وچ۔ تے جنت واحد او جا ای وے جتھاں موت کائنی۔ جنت واحد او جا ہے جتھاں موت کائنی۔ تے صدیق اکبر ہی جنت اچ ہن، عمر بن خطاب وی جنت ہن، آمنہ دے لال ہی جنت اچ ہن، تے جنت اچ موت کائنی۔ ایندا مطلب ہے زندہ ہن۔ تے جماعت اہل سنت دا اڄ وی عقیدہ ہے، جیڑھے نبی دا کلمہ پڑھدے، محمد اڄ وی زندہ ہے۔ آقا دی ذات پاک بنفس نفیس موجود ہن، ہیں وجہ واسطے آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، اسمع، جئیں بندے نے زمین دے جیڑھے کونے دے اتے ٻہہ تے میں مصطفیٰ کریم دی پاک بارگاہ دے اتے درود سلام دا نذرانہ پیش کیتا، سرکار دی ذات پاک نے فرمایا، اوندا درود خود میں محمد سݨدا۔ اور سݨنا صفت مردیں دی نہیں۔ چلو، ہکو سرائیکی چا آکھاں چا، زندہ سݨدن یا مردے سݨدن؟ بہت اچھے، ہک دفعہ ول ٻولو چا۔ زندہ سݨدن یا مردے سݨدن؟ زندہ سݨدن نا، تے سائیں خود ٻیٹھے فرمیندن، اسمع، میں محمد سݨدا۔ اور میرے خیال دے اسمع، اگر علماء دے قدماں اچ بندہ کھڑ ونڄے، علماء دے قرب اچ ٻہہ ونڄے، زانو تلمذ تھی تے ٻہہ ونڄے، تلامذہ بݨ تے ٻہہ ونڄے، شاگرد تھی تے ٻہہ ونڄے، تے میرے خیال دے اتوں اے جیڑھا لفظ ملدے ساکوں، اے اسمع واحد متکلم دا صیغہ ہے۔ سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا، پڑھݨ والا جتھ ہی پڑھدا ٻیٹھا ہووے، مشرق اچ ٻہوے، مغرب اچ ٻہوے، شمال اچ ٻہوے، جنوب اچ ٻہوے، تحت اچ ٻہوے، فوق تے ٻہوے، رنگ دا کالا ہووے یا گورا ہووے، عربی ہووے یا عجمی ہووے، بھاویں اچی آواز نال پڑھے تے بھاویں دل اچ پڑھے، سݨدا میں محمد آپ ہاں۔ سرکار دی۔ میں ایندا ہک حوالہ قرآن مجید دی آیات بینات توں ݙینا چا، ول عقیدہ اہل سنت سوہݨا تھی ویسی اور ول جناب کوں پتہ لڳ ویسی بھئی مولوی بیان کیا کرݨا چاہندے۔ اڄ وی اساں جیڑھے نبی دا کلمہ پڑھدے ہیں، او نبی زندہ ہے۔ نبی زندہ ہے۔ اچھا، ہک سوال کرݨا چاہناں، میکوں جواب ݙیوائے چا، ول میں تہاکوں جسارت کائنا ݙیساں، تکلیف کائنا ݙیساں۔ تساں سلام جیندیاں کوں کریندے وے یا مویاں کوں؟ بہت اچھے۔ جیلے قبرستان دے نالوں لنگھدے وے، سلام کریندے وے؟ سبحان اللہ۔ جیلے قبرستان دے نالوں گزردے وے، سلام کریندے وے؟ تے سلام جیندیاں کوں کریندے، مویاں کوں؟ جیندیاں کوں۔ تہاݙے 80 سال دے بعد قبرستان اچ جیڑھے بابے ستے پن، او جواب ݙے سڳدن، ویری محمد نال ہے، شکوہ ای مصطفیٰ نال ہے، گلہ ای مصطفیٰ نال ہے، بغض ای مصطفیٰ نال ہے۔ یارو کمال ہے، تہاݙا ٻڈھڑ 100 سال دے بعد قبر اچ جے تہاݙے سلام دا جواب ݙے سڳدے، 1450 سال دے بعد امتی دا جواب آمنہ دا لال۔ اڳلا ہک لفظ بڑا پیارا ہے، مگر حالی میں جناب دی خدمت اچ نہیں ݙیوݨا چاہندا۔ اے 3، 4 گھنٹے دے بعد ول ݙسیساں۔ کیونکہ ڈاکٹر صاحب، تہاݙا روح ہے۔ پہلی بات میں جناب دی خدمت اچ عرض کر ڳیا، میکوں تقریر کرݨ دا ݙاں شاں بالکل کائنی وے آندا۔ اندازِ بیاں گرچہ بہت شوخ نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، اثر کرے یا نہ کرے۔ اے اقبال فرمیندے، اثر کرے یا نہ کرے۔ ہائے ہائے، اقبال کوں سݨݨ واسطے بندہ بخت دا ہی اقبال ہووے تے بندہ اپݨے علم دا ہی اقبال ہووے۔ اقبال ہر کہیں کوں سمجھ نہیں آندا۔ 9 نومبر دی چھٹی کرݨ نال اقبال سمجھ نہیں وے آندا۔ جی ہاں، اے سلوٹ مار تے، تے پھل رکھ تے، تے واپس آ تے سلوٹ مار تے، اتے گارڈ کھڑا تے واپس آوݨ نال اقبال سمجھ نہیں آندا۔ اقبال سمجھ مدرسے دے اندر 14 سال درس نظامی، 2 سال تخصص فی الفقہ، 2 سال تخصص فی الحدیث، 2 سال تخصص فی التفسیر، 19 سال دے بعد کہیں مائی دے لال کوں اقبال سمجھ آوے تاں آوے، ورنہ ہر دے دل وچ اقبال نہیں آ سڳدا۔ اقبال اپݨی اماں دا دودھ ودے پیندے ہن۔ اپݨی اماں دا، سرائیکی سمجھ آندی ہے؟ ماشاءاللہ، بہت اچھے۔ اچھا، اماں دا ݙودھ ودے پیندے ہن۔ تے میرے خیال تے ݙودھ پیوݨ دی ہک ٻال دی مدت کتنی ہوندی ہے؟ 2.5 سال۔ ایندے کول تھوڑی جہی زیادہ، 3 سال۔ ایندے کول زیادہ، بس۔ تھوڑا توں تھوڑا عرصہ 2.5 سال، زیادہ توں زیادہ صرف 3 سال، ورنہ 2.5 سال تک۔ اڄاں آپ 2.5 سال دے کائنا تھئے ہن، دودھ پیندے ودے ہن۔ آپ دے ابا جی ہوراں عیسائیاں دے دفتر دے اندر کم کرݨ واسطے تشریف گھن ڳئے۔ عیسائی نے آپ دے اتے اتنا عقیدہ رکھ گھدا ہئی کہ جتنا میݙا کاروبار ہے نا، اے میں تہاݙے ہینڈ اوور کرینداں، تساں ہی معاملے کوں سمٹاؤ۔ آپ نے فرمایا، میں تیݙی منت ہی کائنا کریساں اور میں تیݙا محتاج ہی کائنا تھیساں۔ شرط اے ہے کہ میں تیݙے کولوں وقت دے پیسے ضرور گھنساں، جیڑھا میں تیکوں وقت ݙیساں، اوندا میں معاوضہ ضرور گھنساں۔ انہاں کہیا، ٹھیک ہے۔ ہک مہینے دے بعد آپ تنخواہ گھن کے گھر آ ڳئے۔ آپ دی والدہ ماجدہ کوں آپ نے تنخواہ پیش کیتی۔ آپ نے جیلے پیسے ݙٹھے نا، آپ نے فرمایا، اڳے آنا ٹکا آن ݙیندے ہاوے، اڄ ڈھیر سارے پیسے آن ݙتے وے، کس پنڈوں آئن؟ آپ نے فرمایا، تیکوں پتہ کائنی؟ انہاں کہیا، کیا؟ آپ فرمایا، فلانے دے دفتر دے اندر کم کرینداں، او عیسائیت مذہب دے اتے قائل ہے۔ ایں وجہ واسطے میں اوندے کول وقت ݙینداں، اوندے کول وقت تے پیسے گھناں، اور میکوں اللہ سئیں دی ذات پاک نے برسر روزگار بݨائے، اور اللہ دی ذات پاک نے ساکوں ٻچیاں دا رزق ݙتے۔ آپ نے پیسے تاں گھن تے رکھ گھدے، مگر آپ دی اماں جی ہوراں چرخہ چلیندیاں ہن۔ پتہ نہیں سمجھدے وے، چرخہ کتیندیاں ہن۔ آپ چرخہ کتیندیاں ہن، آپ بازار دے اندر ڳئیاں پیاں، محلے وچ ڳئیاں پیاں۔ آپ نے اتھوں ہک ٻکری خرید کیتی۔ ٻکری خرید کر تے اپݨے گھر وچ ٻدھونے، اپݨا ݙودھ پلاوݨا چھوڑ ݙتونے۔ ٻکری دا ݙودھ ݙوندیاں ہن تے اقبال کوں چا پلیندیاں ہن۔ اڄاں کھیر پیوݨ والی مدت پوری اقبال دی کائنا تھئی ہئی۔ جݙݨ گھر دے اندر تنخواہ آئی ہے نا، ہولے ہولے سمجھائے، ہولے ہولے، بالکل جلدی نہیں ٻولݨا، بالکل اہم مسئلہ ہے۔ جݙݨ تنخواہ گھر دے اندر آئی ہے، اقبال نے، اماں نے اقبال کوں دودھ پلاوݨا چھوڑ ݙتے۔ والد گرامی پچھا، کیوں دودھ پلاوݨا چھوڑ ݙتے؟ آپ فرمایا، اڳے رزق ہئی حلال، ہݨ کم کھڑا کرینے عیسائیاں دے دفتر دے اندر، میکوں نہیں پتہ اے تنخواہ حلال ہے یا حرام ہے، پہلے میں مفتی کولوں پچھساں۔ بھل ونڄ تے میں ایں تنخواہ کوں استعمال کریساں، اور اپݨے ٻچے کوں میں دودھ پلیساں۔ او نہ ہووے کݙاہیں اوں کمت دا لقمہ پیٹ اچ آوے، دودھ بݨے اقبال پیوے، کݙاہیں محمد دا گستاخ نہ بݨے۔ تنخواہ کتی ہے؟ 80,000۔ گزارا تھی ویندے؟ جݨے اتوں اللہ دا فضل 20,000 ہی بݨ ویندے۔ واہ مشین۔ اے اتلا اللہ دا فضل کیا ہے؟ بچہ کوں حرام کھوا کھوا تے اڄ بچہ پیو دا آکھا نہیں پیا منیندا۔ ماں بیٹی دے ذمے کائنی، بیٹی ماں دے ذمے کائنی۔ پیراں کول بھڄ تے تعویذ ݙیو، اولاد نافرمان تھی چکی ہے۔ کھواؤ حرام، شکوہ رب تے۔ الراشی والمرتشی کلاہما فی النار۔ لینے والا، رشوت دینے والا دونوں۔ اساں 1000 روپیہ جب تک نہ ݙیوں، ساکوں نقل نہیں ملدی۔ اوندے گل چھرے پئے اݙدن، رب دی ذات پاک دا کرم بالائے کرم۔ کوٹھی چا بݨوائی تے کوٹھے دے متھے دے اتے ٹکواواں لفظ لوا ݙتا، ھذا من فضل ربی، یہ سارے میرے اللہ کے فضل سے بنی کھڑی ہے، رشوت سے۔ نماز پڑھو، پیٹ اچ لقمہ حلال دا کائنی، تہاݙیاں نمازاں پڑھیاں دا فائدہ کائنی۔ داڑھیاں رکھاؤ، پیٹ اچ لقمہ حلال دا کائنی، تہاݙیاں نمازاں پڑھیاں دا فائدہ کائنی۔ طواف حج دے ونڄ کرو، اگر پیٹ اچ لقمہ حلال دا کائنی، تہاݙیاں طواف کیتیاں دا فائدہ ہی کائنی۔ بھیݨاں دیاں مݙیاں اساں کھادیاں، سود دے کاروبار اساں کیتے، پرافٹ تے کم اساں کیتے، لوگاں دے اتے مطالبات اساں کیتے، لوگاں دے معاملے سلجھاوݨ دے وچ کردار ساݙا انداز تھیا۔ تیرے کول پچھݨا چاہنا، ݙساؤ تاں سہی، لقمہ حلال کتھے؟ سیلاب نہ آون تاں کیا آون، زلزلے نہ آون تاں کیا آون، مہنگائی دا طوفان نہ آوے تاں کیا آوے۔ چاچے عمران نیازی مہنگائی چا کیتی ہے، کݙوں چا کیتی ہے؟ قرآن نہیں پڑھا؟ ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا قال کذلک اتتک آیاتنا فنسیتھا وکذلک الیوم تنسی۔ آپ نے فرمایا، نہ لوہاراں دے اتے ݙوس ݙیویں، نہ نیازیاں دے اتے ݙوس ݙیویں، نہ چودھریاں تے ݙوس ݙیویں تے نہ اعواناں دے اتے ݙوس ݙیویں۔ اپݨی ذات اتے ذرا غور کر۔ میݙے قرآن نال منہ توں چا موڑیں، تیکوں رزق ݙیواں؟ میݙا وعدہ 1400 سال پہلے دا ہئی۔ جݙݨ توں میݙے قرآن تے میݙے ذکر توں منہ موڑیندا پئیں، میں رب تیݙی معیشت، تیݙا کاروبار تنگ کریندا۔ ٻیاں دے اتے شکوے کھڑے کریندے وے، کݙاں اپݨی اصلاح کیتی ہے؟ ساݙے بابیاں دا پہلا طریقہ ہوندا ہئی، ساݙے بابے سویر نال اٹھدے ہن، قرآن دی تلاوتاں کریندے ہن۔ اڄ ساݙا چھوہر اٹھدے، تھݙوں موبائل چیندے، ݙیکھاں تاں سہی ان باکس اچ اللہ دی طرفوں کوئی میسج آ ڳئے۔ ساݙے بابے رات کوں بستر تے سمدے ہن، سورۃ ملک دی تلاوت کر تے سمدے ہن۔ ساݙا چھوہر جب تک ترائے فلماں ݙیکھ کے نہ سمے، ایں مشین کوں نیندر نہیں آندی۔ سچ آکھائی ڈاکٹر اقبال سرکار، زمانے کی آنکھ میں حیا باقی نہیں ہے، خدا کرے تیری جوانی رہے بے داغ۔ زاغ میں پیدا نہ ہوئی بلند پروازی، شاہیں بچے کو خراب کر گئی صحبت زاغ۔ 24، 24 سال ساݙے بچیاں دی، چھوہراں دی عمر ہے، خدا دی قسم ہے، چھیواں کلمہ نہیں آندا، ایمان دیاں شرطیں نہیں آندیاں، دعائے قنوت نہیں آندی، بابا مر ونڄے دعا دی طریقہ نہیں آندا، دعا نہیں آندا، دعا دا انداز نہیں آندا۔ پیو تیݙے واسطے کیا کیتے تے تیں پیو واسطے کیا کیتے؟ پیو نال دھوکا۔ سرائیکی دا ہک جملہ میں پکائی ودا، تہاݙی سماعت دے حوالے کرݨا، جیڑھا پیو دا کائنی، او کہیں دا کائنی۔ میں تقریر ایں وجہ واسطے کرݨ واسطے کائنی آیا بھئی میں ایویں، تساں میکوں 2، 10 روپے چا ݙیسو تے میں تہاکوں جنت دی ٹکٹ ݙے تے چلا ویساں۔ اقبال بھئی طرح فرمیندے، اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے، عشق کے درد مند کا طرز کلام اور ہے۔ کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ ابلہ مسجد و نہ تہذیب کا فرزند۔ اپنے بھی خفا مجھ سے، بیگانے بھی نہ خوش، میں زہر ہلاہل کو کہہ نہ سکا کند۔ حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا، دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر۔ سرائیکی دا ہک لفظ ٻیا ہے، او آہدے سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ اے، ہیں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ اے۔ سچ اے سونے چاندی نال نہ رلدا کچ اے، لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ اے۔ پیر بلھے شاہ صاحب ٻیٹھن، بلھے شاہ صاحب، ہائے ہائے، کیسا مرد قلندر جوان ہے۔ مولویاں دی نظر وچ فارغ ہئی، پر اے پتہ کائنا فقیر دی نظر وچ مولوی فارغ ہوندے۔ مولویاں فتویٰ لا ݙتا کہ جو اے بابا خسرے نال ٻہندے، ہیجڑے نال ٻہندے، عورتاں وچ ٻہندے۔ اے پتہ کائنا ہئی، بابے کوں چادر روڑی والی جاہ تے ونڄ تے پورونے۔ تے بابا ہی ایسا کامل ہئی۔ آپ نے فرمایا، شہر دے وچ تساں سارے رہندے وے نا، آؤ جے تہاݙا پراݨا شہر مک نہ ونڄے، جتھاں میݙی قبر بݨائی وے، جے شہر اتھائیں آباد نہ کراں، میں کوئی محمد دا غلام نہ آکھاں۔ تے پیر بلھے شاہ صاحب ٻیٹھے فرمیندن، جھوٹ دا سودا ہتھو ہتھ، سچ دا سودا ٹانواں ٹانواں، شکلوں تاں لڳدن سارے بندے، پر اندر دا بندہ ٹانواں ٹانواں۔ پہلی بار، اور ایں لفظ کوں آکھݨ والا کون ہئی؟ حضرت عمر بن خطاب دا وݙا پتر حضرت عبداللہ ابن عمر۔ انہاں دی اولاد وچوں اڄ وی پاکستان وچ ݙو پتر ستے پن۔ حضرت عبداللہ ابن عمر دے پتراں وچوں ہک حضرت خواجہ غلام فرید، ہک بابا فرید۔ ہک بابا فرید الدین گنج شکر، اے وی حضرت عمر بن خطاب دی اولاد وچوں ہن۔ آپ فاروقی خون ہن، اور ہک خواجہ غلام فرید، آپ وی فاروقی خون ہن، حضرت عمر بن خطاب دی اولاد وچوں ہن۔ مگر اے جوان ذری ٹھڈا ہے، اے جوان ذری ترکڑا ہے، کیونکہ مدینہ جیڑھا ہے، اے ٹھڈا ہے، جیڑھا مکہ ہے، ذری تتا ہے، جیڑھا مکہ ہے، ایݙے جلال ہے، جیڑھا مدینہ ہے، ایݙے جمال ہے۔ بھئی طرح کا جا، جیڑھے مکے دے لوگ ہن، پھکے لوگ ہن، جیڑھے مدینے دے لوگ ہن، مٹھے لوگ ہن۔ کیونکہ جیڑھی مکے دی نشانی او پاݨی ہے، جیڑھی مدینے دی نشانی ہے او کھجور ہے، تے جیڑھا پاݨی ہوندا ہے، ایندا خود دا ذائقہ کائنی ہوندا۔ اے ول کیمسٹری چلے ویسوں، ول توں فارمولا گھنݨا پوسی۔ ول کݙیں ٹیسٹ کراوݨا پوسی، ول تہاکوں پتہ لڳسی بھئی اساں پیر سݙائی یا ڈاکٹر سݙائی یا اساں کوئی کیمسٹ سݙائی، کیکوں سݙائی، اساں ڄٹ تیں نہ بے کچھ اڳے ڄاݨدے بھائی بس۔ اُݙے نہیں سے ویندے۔ کیونکہ مولوی پڑھے لکھے کائنی ہوتے ہیں۔ ساکوں حکومت ہی آکھ ݙتے بھئی مولوی پڑھے لکھے کائنی ہوندے۔ پچھلی حکومت ہک وݙا سارا چاچا وزیر ہئی، سائنس اور ٹیکنالوجی دا وزیر ہئی، مطلب اوں ہک دفعہ ٹویٹر دے اتے آکھ ݙتا ہئی، اوں آکھے ایں دفعہ رمضان شریف 14 رمضان کوں پہلا روزہ ہوسی۔ اساں اوویں پڑھے لکھے کائنی ہوندے۔ دنیا دے اندر سب توں اعلیٰ ڈگری وے قرآن دی، اعلیٰ ڈگری ہے قرآن دی، ساری دنیا دیاں ڈگریاں ہیچ ہن، قرآن دی ڈگری۔ اے لفظ سارے آکھݨے پوسو، قرآن دی ڈگری، قرآن دی ڈگری اعلیٰ ہے۔ تے جیندے سینے چ قرآن کھڑے، ان پڑھ ہے، جاہل ہے، الٹریٹ ہے، جاہل مطلق ہے، مجہول مطلق ہے۔ جیں 14 سال قرآن مجید کوں پڑھے، اڄ اوکوں تساں الٹریٹ تے ان پڑھ تے جاہل کھڑے آہدے وے۔ ݙساؤ تاں سہی، مصلے تے کھڑا تے تساں پچھوں کیوں کھڑدے وے؟ تساں خود اڳوں تھی کھڑو۔ مگر امامت دیاں قسماں ݙو ہن، ہک امامت صغریٰ، ہک امامت کبریٰ۔ جیڑھا چاچا شہباز شریف ایں وقت حکومت اتے ٻیٹھے، اے امامت صغریٰ تے ٻیٹھے۔ جیڑھا ایں وقت مسجد دا امام ہے، اے امامت کبریٰ تے ٻیٹھے۔ اگر چاچا شہباز شریف اڄ پاکستان دے دورے دے اندر ٹرے تے ملک دے اندر ٹردا ہویا صوبے وچ آوے، پنجاب ہے، پنجاب وچ ضلع ملتان ہے، ضلع ملتان نواب پور روڈ تے آوے، ہیں محلے چ آ تے وڑے تے نماز the time تھی ونڄے، امام اڳوں کھڑسی، چاچا شہباز شریف وقت دا بادشاہ پچھوں کھڑسی۔ ہیں دے کول پچھا ونڄو، وقت دا بادشاہ تھی تے توں پچھوں کھڑے ہیں، امام صاحب اڳوں کیوں کھڑے؟ ایہو کجھ آکھ ݙیسی، میݙا منصب گھٹ ہے، امام دا منصب زیادہ ہے۔ تاں ول آکھݨا پوسی، ساریاں دی شاہیاں گھٹ ہن، جیڑھا مسجد دا امام ہے، ایندی پاور۔ حضرت عبداللہ ابن عمر۔ آپ فرماندے، لا یکون الرجل عالما۔ آؤ تہاکوں عالم دی نشانی ݙساواں۔ ہائے ہائے۔ پٹکیاں اچ نہ بھلے کرو، چولیں اچ نہ بھلے کرو، تسبیحاں دے نہ بھلے کرو، محراباں دے نہ بھلے کرو۔ عالم کوں ݙٹھا ہے تاں ایں شے کولوں ݙکھا ہے۔ حتی لا یحسد من فوقہ، کݙاہیں بغض دا نہیں رکھدا۔ جیندے سینے وچ بغض ہوسی، اُݙے علم۔ اپݨے دل کوں صاف کرو، بس۔ جے اگر مولوی دل صاف کرے تے مقتدی کرے۔ جے امام ستھرا کھڑا ہووے تاں پچھوں۔ ہݨ مقتدی ٹر ڳن تے امام ہی ٹر ڳن۔ مقتدی ہن شاہ رکن عالم تے امام ہن بہاؤالدین۔ ہائے ہائے، اے کل دی ڳالھ ہے، کل دی۔ اللہ اکبر۔ تذکرہ اولیاء پاکستان دے اندر چھوٹا جیہاں حوالہ ہے، سبع سنابل، میر عبدالواحد بلگرامی کتاب ہک لکھی ہے، بڑی پیاریاں کتاباں ہن۔ کوشش کیتا کرو کہیں ویلے فارغ ٹائم مل ونڄے نا، نبی دی سیرت دی کتاب پڑھی کرو، پب جی نہ کھیݙا کرو۔ ہاں، گندی شے ہے۔ ارطغرل ہی نہ ݙکھائے۔ ہاں، لڳ ڳئے وے ارطغرل دے۔ قوم ساری لڳ ڳئی ارطغرل دے۔ جیویں اسلامی ڈرامہ ہے۔ 1400 سال تھی ڳئے، قرآن ہے۔ قرآن وچ اسلام نظر نہیں آیا، ڈرامہ وچ اسلام نظر آیا۔ میرے بھائی، اے جیڑھیاں کتاباں بھریاں پئین تاریخ دیاں، اے ساریاں مسخ کرو انہاں کوں، ونڄ کے لوڑ ݙیو دریا اچ، انہاں کوں خاک چا کرو۔ تہاکوں ڈرامے چوں اسلام نظر آ ڳئے؟ ڈرامہ ڈرامہ ہی ہوندے وے۔ حقیقت ݙیکھݨی ہووے، کتاباں پڑھو۔ ساݙے بابیاں جیڑھیاں کتاباں لکھیاں نے، جلو بوہڑ گیٹ دے اندر، خدا دی قسم ہے، کتاباں کوئی نہیں گھندا۔ مگر کیا کروں، جیڑھا ملتان بوہڑ گیٹ دا گندا پاݨی نا، اتھائیں کھڑے، کتاباں اتھاؤں ملدیاں پئیاں۔ اے ساݙی شومی قسمت ہی وے۔ پاکستان دے اندر کوئی ایسا نظام بݨ چکے، اللہ دی قسم ہے، جیڑھی جراثیم توں پاک شے اساں کھاوݨی ہئی، او ساکوں ملدی جراثیم آلی جاہ توں ہے۔ سبزی ساکوں گڈر توں مل ویندی ہے، سبزی ساکوں روڈ دے فٹ پاتھ توں مل ویندی ہے، سبزی ساکوں روڑی توں مل ویندی ہے، سبزی ساکوں چوک اچوں مل ویندی ہے، مگر جتی چوک اچ پئی ہووے اساں نہیں گھندے۔ اساں جتی گھنݨی ہووے تاں ٹھڈی مشین لڳی پئی ہوندی، اے سی تے اتے شیشے پئے ہوندے، شیشیاں دے وچ جتی پئی ہے، جتی جراثیم توں پاک ہے۔ او پیراں اچ پیسوں ول لیٹرین ویسوں تے جیڑھی چیز کھاندے پئے ہوں جراثیم نال بھری پئی ہے، اوہا کھاسوں۔ نظام الٹ۔ مک ڳئے مسلمانو، مک ڳئے۔ اے ملک صرف چلدا پئے تاں رب دی رحمت نال چلدا پئے، اتھاں نظام شظام کوئی ڳئے۔ مزہ تاں ہئی، جتی ملیا روڈ دے فٹ پاتھ تے، تے سبزی ملیا جراثیماں توں پاک۔ او ہک اچ دکان ہٹی آئی کھڑی ہے، ہٹی بݨی کھڑی ہے۔ او چیزاب آلی، بھئی اتھاؤں کوئی سبزی شبزی مل ویندی ہے وچوں۔ باقی ساریاں سبزیاں ٻاہروں کوئی۔ میں اوکوں ہٹی آہداں۔ تساں شاپنگ سینٹر آہدے ہوسو۔ پڑھے لکھے تھئے ہوئے تساں۔ اساں تاں بھئی جاہل لوگ ہیں۔ ہٹی سڑے کراڑ دی، ݙیوا جتھ نت ٻلے، کتی مرے فقیر دی، جیڑھی ٹوں ٹوں نت کرے، پنج ست مرن گوانڈڑیاں، تے باقیاں نوں تاپ چڑھے، ڳلیاں ہو جاݨ سنڄیاں، تے وچ مرزا یار پھرے۔ اساں تاں بابے فقیر جیہے لوگ ہیں، پسند آ ڳیوسے تاں ٹھیک ہے، ورنہ وݙے وݙے سوہݨے سوہݨے خطیب ودن، جنہاں دا مل 75000 ہی ہے۔ خدا دی قسم ہے، چنڳے بھلے ٻتھاڑ ہن مولویاں دے۔ اللہ دی قسم ہے، ایہو ہی ہوندے نے۔ کیا ݙساں؟ تلوں رکھ تے اتوں تک، اروار چٹ اے، پار چٹ اے، لوٹیاں سودھی جھلار چٹ اے۔ مک ڳئے۔ پیو مویا پئے، مولوی کوں فون کیتے، نے 25000 ݙے۔ وے مرے، پیو میݙا مویا پئے۔ 25000 ہی میں ݙیواں۔ سب بزنس مین ہن، سب دکانداری ہے، تجارت ہے، عبادت ختم تھی ڳئی ہے، مخلص پن ختم تھی ڳئے، احساس ختم تھی ڳئے۔ اڄ روڈ دے اتے ڄلدے ہیں، وݙے وݙے پمپ کھڑے ہن، اتے ٹھڈے پاݨی والے کولر ہی کھڑے ہن، کولر تاں کھڑے، جنجیر لڳا پئے، گلاس ٻدھا پئے۔ جیڑھے ملک اچ ربڑ the glass محفوظ کائنی، اتھاں ساݙیاں عزتاں محفوظ ہن۔ مسلمانو، مک ڳئے ہیں اساں۔ ساݙا ہک ناں ہئی۔ قلعے دے اتے چڑھو، ہک وݙا سارا باب کھڑے، باب قاسم۔ پتہ ہے باب قاسم کیوں ناں رکھا ڳیا ہئی؟ محمد بن قاسم جݙݨ آیا ہئی، علاقے کوں فتح کریندے ہیں گیٹ اچوں آ تے وڑا ہئی، ساݙا ناں ہئی۔ ست براعظماں دے اندر صرف مسلمان دا ناں آ ونڄا، کفر دے ایماناں اچ زلزلہ پئے ویندا ہئی۔ ہݨ اساں سارے پندے ودے۔ جݙݨ دا رب دے اڳوں سر جھکاوݨا چھوڑے سے، اللہ مخلوق دے اڳوں جھکاوݨا شروع کر ݙتے۔ جݙݨ دا رب کولوں منگݨا چھوڑے سے، اللہ مخلوق کولوں منگواوݨا شروع کر ݙتے۔ فرمایا، میݙے کول نہیں منگدا نا، آ تیکوں بندے بندے دا محتاج نہ کراں تاں محمد دا رب ہی نہ۔ کیا رب دا دروازہ کیوں چھوڑے سے؟ کیا اللہ کائنی؟ رب کائنی؟ زندہ کائنی؟ حی کائنی؟ قیوم کائنی؟ ہمیشہ واسطے ذات کائنی؟ ابا گھر وچ ٻیٹھا ہووے تے چاچا ہی گھر وچ ٻیٹھا ہووے، پتر چاچے کول پیسے چا منگے، چاچے دے ونڄݨ دی دیر ہے، ابا ٻال کوں پکڑ تے منڈ کڈھیسی، آکھسی، میݙے ہوندے چاچے کول کیوں منگا ہاوی؟ پتہ چل ڳیا، چاچا کولوں بندہ منگے، ابا کوڑیندے۔ اللہ فرمیندے، جیلے میں ہاں پیا، ٻیاں کول کیوں منگدیں، میں ہاں نا؟ میݙا دروازہ کیوں چھوڑئی؟ میں رب دی ذات پاک کولوں ہک دفعہ منگ تاں سہی۔ اللہ کݙݨ منگاں؟ فرمایا، میں آکھ نہیں ݙتا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وَ معنی اور، إِذَا معنی جݙݨ، سائل معنی منگݨ آون، کَ معنی تیݙے کولوں، عباد معنی بندے، جی معنی میݙے۔ اے محبوب، جݙݨ میݙے بندے تیݙے کولوں منگݨ واسطے آون، اے ول بندیاں دی مرضی ہے جیڑھا کجھ منگن، اے ول میݙے سائیں دی مرضی ہے جیڑھا کجھ ݙے۔ چھوٹے، میݙیاں ٻچیاں، ایویں آرام کر تے ٻہو۔ توجہ۔ جنت واحد او جا ہے جتھاں موت۔ قرآن دی ہک آیت ݙیواں جی؟ ہک آیت ݙیواں جی؟ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا۔ اللہ دے ہک نبی ہن جیندا ناں حضرت ادریس علیہ السلام ہے۔ صدیقا نبیا، سچے نبی ہن، سوہݨے ہن، غیب دیاں خبراں ݙسیندے ہن۔ نبی ہوندے اوہے ہن جیڑھیاں غیب دیاں خبراں۔ آپ نے ہک ݙینہہ اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ، میری زندگی کتنی ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، جتنی تیکوں زندگی عطا کیتی ہم، تیرے سامݨے موجود ہے۔ آپ نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، اگر میری زندگی پوری تھی ویسی، حیات میری مکمل تھی ویسی، توں کیا کریسیں؟ اللہ فرمایا، موت۔ فرمایا، توں ݙیسیں؟ فرمایا، ݙیساں میں، مگر تیری روح قبض کرݨ فرشتہ آسی۔ فرمایا، ناں کیا ہے؟ فرمایا، عزرائیل۔ آپ نے فرمایا، جیڑھا عزرائیل ہے، او میری روح قبض کریسی؟ اللہ فرمایا، ہاں۔ فرمایا، اللہ، ساریاں دی روحاں قبض عزرائیل کریندے؟ اللہ نے فرمایا، ہاں، اوہی کریندے۔ آپ نے فرمایا، عزرائیل مریندے؟ جی ہاں۔ فرمایا، کہیں نال یاری لیندے؟ فرمایا، اڄ تک یاری لائی کائنی سی۔ آپ نے فرمایا، توں کیا آکھݨا چاہندیں؟ فرمایا، میݙی ہیندے نال یاری دا لوا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، یاری لائی کائنی سی؟ فرمایا، یاری دا لوا۔ اللہ دی ذات پاک فرمایا، اڄ تک دوستی لائی کائنی سی، مگر توں کیوں آہدیں؟ فرمایا، یاری دا لوا۔ فرمایا، توں کیوں آکھݨا چاہندیں؟ آپ نے فرمایا، تساں آہدے ٻیٹھے وے ہوں مارݨے، میݙی یاری لوا چا، بھاویں مارݨ آسی، ارمان تاں کائنا ہوسی، یار دے ہتھوں تاں مرساں۔ تے یاراں دے ماݨ بڑے ہوندے، دوستاں دے ماݨ بڑے ہوندے، مگر دوستی مخلص آلی ہووے، اخلاص آلی ہووے۔ آپ نے فرمایا، جتنا توں گھاٹی یاری لا، تیکوں مریسی اوہو۔ آپ نے فرمایا، مارے، میں انکار نہیں کریندا، بھڄدا نہیں، فرار نہیں تھیندا، مارے سہی، مگر ہک دفعہ دوستی تاں لوا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، عزرائیل؟ جی۔ فرمایا، میرا ہک بندہ ہے، ناں اوندا ادریس، منصب کوں نبوت ݙتم، او آہدے میرے نال دوستی لا، لینیں دوستی؟ آپ نے فرمایا، دوستی لیساں، مگر اللہ میݙی ہک شرط ہے۔ آپ نے فرمایا، کہیں شرط ہے؟ فرمایا، دوستی میں لیساں، یاری میں لیساں، روح ہی میں کڈھیساں۔ آپ فرمایا، تئیں کیوں آکھے روح میں کڈھیساں؟ اوں آکھیا، اللہ سئیں، میں ڈھیر ساری دفعہ ݙٹھی ٻیٹھاں، جیلے تیݙے اپݨے دی واری آندی، ول توں اپݨا نظام بدلا ݙیندیں۔ تے اپݨے ہوندے تے بندہ نظام بدلا ہی ݙیندے۔ اساں بھاویں کٹیجوں ڈھکیجوں پئے، کوئی انصاف شنصاف ہے نہیں۔ اݙے رولا پئے ونڄے، 12 وڄے عدالتاں کھل ویندے، نظام بدل ویندے۔ شاکر آکھا ہئی، اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے کافر ناں رکھا چا۔ اے پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو، نتاں جئیں دا ناں رکھے، اے ناں ہونکوں ولا ݙیوو۔ ایݙے پاکستان کا مطلب کیا؟ یاری لڳ ڳئی۔ فرمایا، توں اے ݙسا بھئی، تیکوں کیویں پتہ میں اپݨے اتے تے نظام بدلا ݙینا؟ تہاݙی توجہ ہے؟ نظام بدلا ݙینا۔ آپ نے فرمایا، اللہ سئیاں دلیلاں ݙیواں، ثبوت ݙیواں، پروف ݙیواں؟ فرمایا، ݙے دلیلاں، ثبوت ݙے، پروف ݙے۔ آپ نے فرمایا، اللہ سئیاں چھری کوں بݨائے تساں کپݨ واسطے، بھا کوں بݨائے تساں ساڑݨ واسطے، پیٹ کوں بݨائے خوراک کوں ہضم کرݨ واسطے۔ جیلے ابراہیم دے ہتھ اچ چھری ݙیویندے وے، پتر کوں لٹویندے وے، ڳلے اتے چلویندے، ول چلݨ دا نہیں وے ݙیندے، نظام دا بدلا چھوڑیندے وے۔ آپ نے فرمایا، اللہ سئیاں بھا دا کم ہے ساڑݨا، جیلے ابراہیم کوں نمرود دے چیخے سٹویندے وے، ول سڑݨ نہیں وے ݙیندے، وال ہی ݙنگا تھیوݨ نہیں وے ݙیندے، حتیٰ کہ تساں بچا چھوڑیندے وے، نظام تاں بدلا چھوڑیندے وے۔ حضرت یونس نبی کوں مچھی دے پے وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ جیلے مچھی دے پیٹ یونس نبی ویندن، کئی ݙینہواراں تک مچھی دے پیٹ اچ رہندن، جیلے واپس آندن، وال ہی ݙنگا تھیا ہویا کہیں نہیں ہوندا۔ اللہ پیٹ اچ رکھوینے، ول ہی ڳلݨ نہیں ݙیندا، معدے جیڑھی شے ونڄے ول ساری ہضم تھی ویندی ہے۔ مگر مولا بچا چھوڑے نے، توں اپݨے اتے نظام بدلا چھوڑے نے۔ تیرے بندے نال یاری لاواں، میں مرݨ the time تھی ونڄے، توں آکھیں ہٹ ہک پاسے، بندہ میݙا ہے، روح میں قبض کریساں۔ میݙے نال وعدہ کر، یاری وی میں لیساں، بندے دی روح قبض وی میں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ونڄ دوستی وی توں لا تے روح قبض وی توں کر۔ یاری لڳ ڳئی۔ تے جیلے یاری لڳ ونڄے ول بندہ بھاویں ہیڈ محمد اللہ تعالیٰ توں ہی ویندا پیا ہووے تے ول ڈاکٹر صاحب کوں مل تے چاہ پی تے ول ویندا۔ بن بوسݨی آیا ودا ہوندے ول ڈاکٹر صاحب کوں آکھ ݙتا، ایویں ذریعے چاہ ٻڑکاؤ میں آیو۔ ول جیلے یاری لڳ ڳئی ول بندہ ایݙو ولے ایݙاہیں، ایݙو ولے ایݙاہیں، ایݙو ولے ایݙاہیں، ول گھاٹی یاری لڳ ڳئی۔ ول ہک بابا آہدے، جب پیار حد سے بڑھا تو سارے تکلف مٹ ڳئے۔ ایݙی گھاٹی یاری لے ڳئی، ول تکلف ہی مٹ ڳیا، اجھکی لے ڳئی۔ گھاٹی یاری عزرائیل جیلے آون، یار کوں مل کے ول ونڄن، یار کوں مل کے ول ونڄن، یار کوں مل کے ول ونڄن۔ ہک ݙینہوار میں ݙاڈھی گپ شپ لڳی پئی ہے۔ آپ نے فرمایا، عزرائیل؟ انہاں آکھے جی۔ آپ فرمایا، مریسیں کݙݨ؟ انہاں آکھے وقت آیا جݙݨ۔ انہاں آکھے کوئی رعایت شعایت؟ انہاں آکھے جیلے او نہیں کریندا، میں کس واسطے کراں؟ آپ فرمایا، تیری میری یاری نہیں؟ آپ نے فرمایا، یاری ہک پاسے، جیلے اوندا آرڈر آ ڳیا، میں ہک لمحے واسطے تیکوں مہلت کائنا ݙیساں، وقت مقررہ تے آساں۔ آپ فرمایا، آسیں کیرلے؟ فرمایا، جیلے ٹائم تھی ونڄے۔ آپ فرمایا، اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے آئیں؟ انہاں آکھے کائنا۔ فرمایا، کہیں کولوں بعد اچ آئیں؟ انہاں آکھے کائنا۔ آپ نے فرمایا، کیویں ٹائم دے اتے آنے؟ انہاں آکھے، فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ وقت مقررہ تے آنا، نہ ہک لمحہ پہلے نہ ہک لمحہ بعد۔ ٹائم تے آنا، روح قبض کر تے چلا وینا۔ آپ نے فرمایا، ٹائم تے آنا ہونے؟ انہاں آکھے جی ہاں۔ آپ فرمایا، اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے کہیں نہیں آیا تاں؟ انہاں آکھے کائنا۔ فرمایا، بعد اچ تاں کہیں نہیں آیا؟ انہاں آکھے کائنا۔ آپ فرمایا، ہک دفعہ ول ݙسا، اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے تاں کہیں نہیں آیا؟ انہاں آکھے کائنا۔ آپ فرمایا، بعد اچ تاں کہیں نہیں؟ انہاں آکھے کائنا۔ آپ فرمایا، ول ݙسا، ٹائم تے آنا ہونے؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، اڄ تک کہیں کولوں ٹائم کولوں پہلے تاں کہیں نہیں آیا؟ انہاں آکھے کائنا۔ حضرت ادریس نبی فرمایا، میرے کول اٹھے ویلے آ وینے، انہاں آکھے تیرے نال یاری ہے نا۔ آپ فرمایا، تساں آہدے وے یاری ہے؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، اڳے دعویٰ میں کریندا ہئی میݙی یاری ہے، ہݨ تساں آہدے وے میݙی یاری ہے، ایندا مطلب ہے تساں ہی میکوں یار بݨائی ودے وے، میں تاں تہاکوں یار بݨائی ودا۔ آپ فرمایا، ہکو ہی تاں ہے۔ آپ نے فرمایا، ول ہک ڳالھ کراں؟ انہاں آکھے جی ہاں۔ آپ فرمایا، یار یاراں دا آکھا منیندے نہیں؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، لاݙ پورے کریندے نہیں؟ انہاں آکھے جی ہاں۔ فرمایا، ول ہک آکھا منواواں، منیسو؟ انہاں آکھے منیساں۔ آپ فرمایا، ول ݙسا، میں ہک آکھا منواواں، منیسو؟ انہاں آکھے ہکو ہی تاں میݙا توں یار ہیں، جے تیݙا آکھا نہ منیساں تاں ٻیا کیندا منیساں؟ آپ فرمایا، جݙݨ دا مرݨ the time آسی، روح کڈھیسیں، پرواز کر تے چلا ویسیں، میݙا دل آہدے ذریعے کیویں روح کڈھ چا تے ول پا چا۔ ذریعے روح ول پا چا۔ آپ نے فرمایا، اللہ سئیاں، جیندے نال یاری لوائی ہئی تاں او آہدے ذریعے روح کڈھ چا تے ول پا چا۔ اللہ فرمایا، یاری لائی ہئی، نبھا چا۔ جتھاں یاری لائی کرو ول، ہائے ہائے، نبھائی کر، لالچ نہ رکھائے ول۔ ہاں، ہیں ڳالھ ہے، ڈھیر ساریاں ڳالھیں میں کر چھوڑاں، ول میں ݙردا کھڑاں، شہر اچ آیا کھڑاں، تو اڳے فون تھی ویسی، ول میݙی گݙی رک ویسی۔ ہاں، تو سائیں میں ناکے دے تے فون ہی کر ݙتا، جݨے آندی پئی وے، ول مولوی جو تے کھڑے آ۔ ساݙی اوقات ہے دیا کوئی۔ تساں وݙے لوگ ہی وے، سوہݨے لوگ ہی وے، مگر نبی دے غلام بݨ تے رہو، آقا دے تابعدار بݨ تے رہو۔ اساں لوگ غریب لوگ تھینے ہیں، تساں امیر لوگ ہیوے، تہاݙے دل اچ نبی دا پیار ہووے، دنیا دی محبت کائنی وے، ہر شے کائنی وے، ہر شے ختم تھی ویسی۔ اگر ہر شے راہوݨی ہے نا، نبی دی محبت۔ خدا تہاکوں ݙتی ہے نا، اللہ دی راہ اچ ݙتی رکھو، ݙتی رکھو، ݙتی رکھو، ݙتی رکھو، ونڈائی رکھو، ونڈائی رکھو، ونڈائی رکھو۔ خدا دی قسم ہے، ڈھیر سارے ماݨ کرݨ والے دولتاں دے ہن۔ خدا دی قسم ہے، جیلے مر پوندن، چندے پیسے کٹھے کر تے کفن پا تے گھر آندن۔ میاں محمد بخش سرکار فرمیندن، وارثا ماݨ نہ کر وارثاں دا، رب بے وارث کر ماردا۔ کݙاں دولتاں دے عہدیاں دے اتے ماݨ نہ کرائے، ماݨ جݙݨ ہی کرائے، رب دی رحمت تے تے محمد دی غلامی تے کرائے۔ اڄ اساں غریب لوگ ہیں، غریباں دے ٻال ہیں، خدا دی قسم ہے، ممبراں دے اتے کھڑے ہیں، تہاݙے کول زمیندار زیادہ کائنی سے۔ محسن نقوی ہک لفظ آکھائی، ہاں لا ہتھ گھتیندے، آہدے، جن کے آنگن میں ہو غریبی کا شجر محسن، ان کی ہر بات زمانے کو بری لگتی ہے۔ اساں غریب لوگ تہوں ممبراں تے ٻہہ تے تہاکوں کوئی ڳالھ کروں، تہاکوں مولویاں دی ڳالھ کھاندی ہے۔ ٻئے 150 روپے دے اتے تھݙوں 220 چا کرن، تساں خوش ہیوے۔ سارے ڳئے کھڑے پٹرول پواوݨ۔ او کیا ہے، کہیں دھاڑ دھاڑ ہے، او کہ مہانگا تھیندا پئے۔ اساں جو چندے منگی رکھن، بھئی امام صاحب دی تنخواہ ݙیو، جنجݨی کوئی ساݙے کول ہے۔ صدقے تھی ونڄاں ایں قوم توں، اللہ دی قسم ہے، سیاݨی قوم ہے۔ چاچا شہباز شریف جو 2000 ݙتن، ساری قوم پچھوں بھڄ پئی۔ او کہ گھن آؤ 2000 گھن۔ ہائے ݙیکھو۔ 1.5 لکھ روپے the doctor صاحب، 1.25 لکھ روپے دا موٹر سائیکل ہے، 1,16,000 دا۔ تے ہتھ اچ موبائل ہے 70,000 دا۔ مݙی کتی تھی ڳئی کل؟ 1.75 لکھ روپیہ۔ 2 لکھ۔ 2 لکھ روپے دی مݙی چا تے ویندا پئے 2000 گھنݨ۔ ایندے کول وݙا کوئی یتیم ہے؟ واہ بے نیاز ہے تیرے۔ مک ڳئے ہیں مسلمانو، مک ڳئے ہیں، مک ڳئے ہیں، مک ڳئے ہیں، مک ڳئے ہیں۔ میں تاں تقریر ایویں کریندا ہاں نا۔ اے لوہا ہے نا لوہا، ایندے تے زنگ لڳ ونڄے، ایندے تے رنگ لیسو یا پہلے ریگمال مریسو؟ میں اوہو استعمال کریندا۔ میں تاں پہلے زنگ لاوے ول رنگ جو ماراں۔ تہاکوں کوئی پتہ لڳے، کوئی رنگ ساز ستھرا ہے، رنگ جو لا ڳئے، رنگ کھڑے۔ تے ول ساݙے بابے آہدن، پاک پتن دیا رنگ سازا، چنری رنگ مسکین دی، رنگ ہووے خالص مدینے دا، پر رنگی ہووے معین الدین دی۔ روح کڈھ چا۔ ٻیٹھے ہیوے؟ اللہ سئیں ایویں آہدا پئے، اللہ سئیں فرمائے ایویں کڈھ چا تے ول پا۔ فرمایا، اللہ سئیں مرݨ the time تھی ڳئے۔ اللہ فرمایا، تیکوں آکھے مار۔ اوں آکھے صرف ایویں ذائقہ چکھا چا۔ اچھا، اساں موت دا ذائقہ چکھدے ہیں، سارے مولوی ساݙے مگر لڳ ویندے نے، مر ڳئے۔ بولے، بھلا کوئی ذائقہ چکھݨ نال ہی مردے؟ کل نفس، قرآن ہے یار۔ کون کہتا ہے مومن مر گئے، قید سے چھوٹے وہ اپنے گھر۔ اے تساں زمیناں گھندے ݙیندے ہیوے نا؟ گھندے ݙیندے ہیوے نا؟ انتقال تھیندے؟ انتقال تھیندے؟ اچھا، جیڑھی زمین انتقال تھی ویندی، مر ویندی ہے؟ واہ بھائی واہ، کدھر چلے ڳئے وے تساں؟ اور غیروں سے کہا تم نے، غیروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا۔ اساں تہاکوں ݙسوں موت دا مقصد کیا ہے۔ خدا دی قسم ہے، موت فنا تھیوݨ دا ناں نہیں وے، موت محمد دی زیارت دا ناں ہے۔ موت مصطفیٰ دی زیارت۔ فنا تھیوݨ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ مؤذن رسول حضرت سید بلال۔ آپ جیلے اپݨے ملک شام وچ ستے پئے نے، آپ دی گھر والی آپ دے پیر ٻیٹھی گھٹیندی ہئی، آپ روندے ٻیٹھے ہن، آپ دی گھر والی تے حضرت بلال سئیں کھلدے ٻیٹھے ہن۔ آپ دی گھر والی پچھیا، روندے کیوں ہیوے؟ آپ نے فرمایا، توں کھلدی کیوں ہیں؟ آپ نے فرمایا، تساں کھلدے ٻیٹھے وے، میں روندی ٻیٹھی ہاں۔ آپ نے فرمایا، توں رووݨ دی وجہ ݙس۔ بی بی ہوراں فرمایا، تساں کھلݨ دی وجہ ݙسو۔ آپ نے فرمایا، توں رووݨ دی وجہ ݙس۔ اوں آکھے، تساں فوت تھیندے پئے وے، جدا تھی ویسو، میݙا سر دا سئیں کون بݨسی؟ آپ نے فرمایا، تئیں آکھے میں جدا تھیندا پیاں، تیکوں میݙی جدائی دا غم ہے؟ انہاں آکھے، جی ہا۔ آپ فرمایا، میں خوش تھیندا پیاں، میکوں محمد دی ملاقات دی خوشی ہے۔ پتہ چل ڳیا مؤذن رسول دا عقیدہ ہئی، جیڑھا بندہ مر ویندے، اللہ اوکوں قبر دے اندر کیڑیاں دے حوالے نہیں کریندا، رب نانگاں دے حوالے نہیں کریندا۔ فرمایا، ساری زندگی محمد دی دین دی کیتی ہے خدمت، مسجد اچ ݙتی اس اذاناں، مسجد دے صحن اچ ݙتی اس ٻوکراں۔ اڄ محمد دی غلامی دا پٹا ڳل اچ پا تے آوے، کھاون کیڑے۔ میں خدا دی غیرت گوارا نہیں کریندی، محمد دا غلام، موت دا ذائقہ توں چا چکھ، قبر اچ بعد اچ آسیں، محمد دا دیدار پہلے نصیب۔ ایویں روح کڈھ چا۔ ایویں روح کڈھونے چا تے ول ایویں پتونے چا۔ آپ فرمایا، بس میں ونڄاں؟ اوں آکھے، ہک ٻیا کم ای کر چا۔ انہاں آکھے، ول کی ہے؟ آپ فرمایا، ہݨ ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے ذری جہنم دا مشاہدہ کرا چا، ݙکھا ݙے سہی جہنم چوکھی سخت ہے۔ جہنم بڑی سخت تھی وے، سود نہ پئے کھوائے۔ کیا؟ سود نہ کھوائے۔ قرآن ہے، یا ایھا الذین آمنوا لا تأکلوا الربا۔ اگر ایمان والے ہیوے، تساں کنا سود نہ پئے کھوائے۔ ٻئے مقام تے ارشاد فرمایا، فرمایا، یتیماں دا مال ہی نہ کھوائے۔ ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا۔ جئیں یتیماں دا مال کھادا، فی وچ، بطون ڈھڈ، ہم ہناں دے، نارا جہنم دے انگیارے ہوسن۔ لقمہ کائنا ٻیٹھا کھاندا ہوسی، جہنم دی بھا ٻیٹھا کھاندا ہوسی۔ شراب دے نیڑے ہی نہ ونڄائے، شراب ہی حرام ہے۔ یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ اچھا، ہݨ ہک ڳالھ، شراب توں کائیں ہٹکے؟ جوئے توں کائیں ہٹکے؟ سود توں کائیں ہٹکے؟ یتیماں دے مال توں کائیں ہٹکے؟ طبیعت تھی ڳئی خراب، چاچے ڈاکٹر کول چلے ڳئے۔ چاچے ڈاکٹر 5، 6 گھنٹے دے بعد واپس ایہو جیہڑا کاغذ ݙے تے آکھے، توں کیا لڳدیں؟ میں آکھے، میں ایندا پتر ہاں۔ آکھݨ لڳے، ول ابے کوں مکھݨ نہ پیا کھواویں، دل دے وال بند ہن، اگر تیں مکھݨ کھوایا چا چکنائی ہے تے ول وال بند تھی ویسن، ول بابے تیݙے تے کݙاہیں او نہ ہووے، کݙاہیں رخصتی نہ تھی ونڄن، ہݨ توں مکھݨ نی کھواوݨا، مکھݨ حرام ہے۔ کائیں ہٹکے؟ گوشت نہ پیا کھواویں، حرام ہے۔ کائیں ہٹکے؟ چوپڑی ہوئی روٹی نہ پیا کھواویں، حرام ہے۔ کائیں ہٹکے؟ ڈاکٹر حلال توں ہٹکے، رک ویندے وے؟ کیندے بندے ہیوے؟ آکھا تاں نہیں پئے منیندے پئے۔ جب میں کہتا ہوں مولا میرا حال دیکھ، آتی ہے آواز اپنا نامۂ اعمال دیکھ۔ اڄ بارش واسطے اساں دعائیں کھڑے منگدے ہیں، بارش موسم وچ نہیں آندی پئی، بے موسمی آندی پئی ہے، رب ناراض ہے۔ ملک ادھا مک ڳئے، شمالی علاقے چ ملک مک ڳئے۔ اسلام آباد دی سرزمین دے اتے لوگ شودے مکاناں اچ ٻاہندن، مکان کمبدن، ٻاہر نکلدن، ٻاہروں دریا کھاندے، اندر مکان ہلدن۔ اڄاں ہی آکھو رب راضی ہے، رب دا آکھا منے ہے۔ فجر ویلے مؤذن آہدے، حی علی الصلاۃ، حی علی الفلاح، الصلاۃ خیر من النوم، کناں دے اتے جوں نہیں رینگدی۔ ظہر، عصر، مغرب، عشاء تک مؤذن آہدا کھڑے، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ راہ ایہو ہی وے، سدھا راہ ایہو ہے، فلاح والا راہ ایہو ہے، چنڳے والا راہ ایہو ہے۔ تساں پارک دی چنڈ اچ سر ونڄ ݙیو، پبلک پلیس تے ونڄ ٻہو، ٹی سٹال تے ونڄ تے ٻہو۔ تساں آکھو میکوں سکھ مل پوسی، میکوں سکون مل پوسی۔ اللہ دی ذات پاک 1400 سال پہلے اعلان کر چھوڑے۔ رب دی ذات پاک فرمائے، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ ترجمہ سݨو چا، وَ معنی اور، إِذْ معنی جݙݨ، جَعَلَ معنی بݨوایا، نَا معنی اساں، الْبَيْتَ معنی گھر، مَثَابَةً معنی ول ول آون، لِلنَّاسِ معنی بندے، وَأَمْنًا سکون آلی جاہ تے۔ میں خدا گھر تہوں بݨوائن تاکہ بندے سکون آلی جاہ تے ول ول آون۔ میں تہاکوں ول ول سݙینا میݙے دروازے تے۔ علماء تشریف فرما ٻیٹھن، میں جسارت تاں کریندا کھڑاں، مگر ہک لفظ سݨو چا۔ اتھاں ہک لفظ کھڑے، مثابہ۔ کیا کھڑے؟ مثابہ۔ ہݨ میں مثابہ پڑھدا کھڑاں، اے جیڑھی ثا ہے، ثا، ثنایا علیا، ثنایا سفلیٰ۔ اتلے ݙند اتے کرو، تیری تلویں تلے کرو، زبان کوں پولا پولا کر کے، ہیندی زبان دے جوف دہن، زبان دے ادھ وچوں ایہو لفظ نکلسی، ثا۔ ساکوں اتنا ݙینگا ݙوڑا تھیوݨا پوندے، ول ہک لفظ کڈھݨا پوندے۔ تساں تاں ول مولویاں تے انگلیں چیندے وے۔ مولوی بخش ڳئے کہ ساݙے کول کہیں پچھݨا ہی نہیں۔ ول پیو دا جنازہ آپ پڑھاؤ۔ خدا دی قسم ہے قبلہ ڈاکٹر صاحب، ساکوں حروف تہجی دے حروف، مخارج اور صفاتاں پڑھدے 3 سال لڳ ویندن۔ ساکوں ول ونڄ تے پتہ لڳدے تا کتھوں نکلدی ہے، طا کتھوں نکلدی ہے۔ سرائیکی اچ آہدن تے کتھوں نکلدی ہے تے توئے کتھوں نکلدی ہے۔ خلقتنی من نار وخلقتہ من طین۔ والطین۔ ہݨ میں توئے آکھ چھوڑیے، تے ہی آکھ چھوڑیے، تہاکوں پتہ لڳے؟ خلقتنی من نار وخلقتہ من طین۔ والطین۔ ایہو کجھ لفظ ہی وے۔ پہلے سال ساکوں کتاب پڑھائی ویندی ہے علم التجوید، ݙوجھے سال پڑھائی ویندی ہے فوائد مکیہ، تریجھے سال ساکوں کتاب پڑھائی ویندی ہے جزری۔ ول ونڄ کے پتہ لڳدے الف کولوں رکھ کے وݙی یے تک لفظ دے مخرج کتھاں ہن۔ نعت خوان دا ول اونویں سبحان اللہ۔ 35 روپے دی نعت آلی کتاب چا گھندن، بلبل مدینہ۔ تے اس ڈاکٹر صاحب کوئی نعت خواناں the face ہے استاد جی؟ اوئے ہوئے۔ خدا، ݙاڑھیاں پوریاں کائے نہیں، مشیناں دی فیساں پوریاں۔ ہک ݙیہاڑ مدرسے چ نہیں ڳئے، ہک ݙیہاڑ۔ انہاں میں وثوق نال آہدا کھڑاں، خدا دی قسم ہے، میکوں لفظ ݙساویں چا، جتنے بلبل مدینے ودن سارے دنیا دے اندر، میکوں ہک نعت خوان ݙساوے چا، لفظ وضو ہوندے یا وضو ہوندے؟ لفظ نماز جنازہ ہوندے، نماز جنازہ ہوندے؟ لفظ شفا ہوندے یا شفا ہوندے؟ میکوں اے ترے لفظ ݙساویں چا، پتہ لڳ ویسی۔ اے زبر زیر میکوں ݙساویں چا، زبر زیر، شفا شفا، وضو وضو، جنازہ جنازہ۔ جنازہ دا معنی کیا ہے؟ جنازہ دا معنی کیا ہے؟ ساݙے اتے ڳالھیں کرن، جیڑھے اساں 18 سال تتے فرش تے ستے ہیں۔ پکھے کائے نہیں لڳے ہوندے، تہاݙیاں تاں ٹھڈیاں مشیناں ہن، اُݙے کولر ہی کائے نہیں۔ جتنا یتیم شعبہ ہے، صرف مولویاں دا شعبہ ہے۔ ہاں، اساں مولوی نواں موٹر سائیکل، کݙوں ہو ڳئی؟ گݙا ریڑھی تے چڑھ دیوں۔ کھڑا چاچے شہباز شریف توں اڳوں ہے، چڑھے سائیکل تے۔ جیویں منصب آلا ہے گݙی۔ ہک قوم ہے بلوچ، اتھاں پتہ نہیں اگر کوئی ٻیٹھا ہوئے، میکوں معافی کر ݙیسی چا۔ ٻیٹھن؟ چلو، اگر قوم بلوچ ٻیٹھی ہے نا، میکوں اپݨا شجرہ نسب ݙساون، اگر نہیں ݙسیندے، میں ݙسینا۔ تہاݙی قوم بھلی، ماشاءاللہ، اے میں شجرہ توں پھرول تے ݙسینداں، کھیڑے آئے ٻیٹھے۔ انشاءاللہ میں ذری ذری پھرلیساں نا۔ ہاں، جتنیاں قوماں شوماں ہن، میکوں سارے دے شجرے دا پتہ ہے۔ اے جیڑھی بلوچ قوم ہے نا، ایں اپݨے ترے دفعہ ناں بدلائے ہن۔ نابلوس، بلوس، ول بلوچ۔ اے میں تہاکوں ݙسیساں، نابلوس کݙݨ آوے۔ کتی ہزار سال تک تساں نابلوس ریہے وے، ول بلوس بݨے وے، ول بلوچ بݨے وے، ول ہوندے وچوں قرائی بݨے وے، ہوندے وچوں رند بݨے وے، ول ہوندے وچوں ول سارے بݨے وے۔ ہاں، اے میں تہاکوں ول ݙسیساں۔ کیونکہ انا خلقناکم من ذکر و انثیٰ وجعلناکم شعوبا و قبائل، آئے ہائے، لتعارفوا۔ اللہ سئیں فرمایا، تہاݙے قبیلے بݨائے تاں ہوئن تاکہ تہاݙی سنڄاݨ تھیوے۔ اللہ قبیلے تیکوں پسند ہن، تیکوں کیڑھی شکل پسند ہے؟ اللہ فرمایا، نہ قبیلے پسند ہے، نہ شکل پسند ہے۔ اللہ تیکوں کیڑھی شے پسند ہے؟ فرمایا، ان اکرمکم عند اللہ اتقاکم، میں رب کوں اوہے پسند ہن جیندے دل وچ میݙا ݙر ہے۔ ہݨ میں تہاݙی خدمت اچ عرض کرنا، حافظ جمال قوم دا اعوان ہے، سلطان باہو قوم دا اعوان ہے، ݙاݙا عبدالحکیم قوم دا چڑھویا ہے، شاہ محمد سلیمان تونسوی لجپال پیر کریم حضور آپ قوم دا بلوچ پٹھان ہے، پیر سیال قوم دا سیال ہے، حضرت قبلہ عالم نور محمد مہاروی صاحب قوم دا کھرل ہے۔ نظر جنہاں دی کیمیا، سونا جنہاں the what, ذاتاں ہن رب واہݨیاں، کیا سید تے کیا ڄٹ۔ حضرت زکریا ملتانی سئیں، حضرت نجم الدین سئیں تے حضرت بابا فرید الدین سئیں، انہاں دی تریاں بابیں دی آپس وچ ہک ݙینہہ ملاقات تھئی۔ انہاں پچھیا، توں کتھاں رہنے ہو؟ آکھے ملتان راوی دے کنارے تے۔ انہاں آکھے، توں کتھاں رہنے ہو؟ آکھے ستلج دے کنارے تے۔ نجم الدین، توں کتھاں رہنے ہو؟ آکھے ول میں اݙے دجلہ دے کنارے تے رہنے۔ ہاں فرمایا، توں ٻاہروں دا ہیں؟ انہاں آکھے جی ہاں۔ ہاں فرمایا، کہیں دے بیعت تھئے وے؟ انہاں آکھے کائنا۔ ہاں فرمایا، ول کہیں بیعت تھیوں؟ انہاں آکھے بندہ ہی کائنی۔ انہاں آکھے بندے ودن، تے جہان جو آباد ہے بندیاں دی وجہ توں ہے۔ انہاں آکھے بندے کائنی۔ انہاں آکھے ڳولو لبھ پوسن۔ تے بندے ڳولݨ نال مل پوندے۔ بندیاں کوں ڳولا کرو۔ بندیاں کوں، اے لفظ ٻولو چا، بندیاں کوں ڳولیندے، ڳولیندے، ڳولیندے بلوچستان وڑ ڳئے، بندہ نہیں ملا، ایران وڑ ڳئے، بندہ نہیں ملا، شام چلے ڳئے، بندہ نہیں ملا، 4 مہینے گزر ڳئے، بندہ نہیں ملا۔ فرید سئیں ول تکھے طبیعت دے ہن، فاروقی خون ہن نا۔ حضرت عمر دا خون جو وچ جوش مریندا ہے، ایویں ساریاں کوں آہدن، بندے ودے لبھدے وے، آؤ تہاکوں بندہ ملواواں۔ انہاں آکھیا کتھاں؟ انہاں آکھیا بغداد۔ بغداد شریف پہنچ ڳئے، بغداد ہک بندہ ودا ہے، انہاں کول پچھے نے، آ فرمایا کوئی اتھاں پیر ہے جیندے بیعت تھیوں؟ انہاں آکھیا وݙے وݙے پیر ستے پن۔ انہاں آکھیا جیندا کوئی ݙسا جیڑھا قابل ہووے۔ آ فرمایا نواں نواں پیر آیا ٻیٹھے، 1.5 2 سال تھی ڳئے، لنگر چلدا پئے، مخلوق کھاندی پئی ہے، لوگ آندے پن، پتہ نہیں مݙی آندی کݙوں پئی ہے تے لنگر چلدے پن، کوئی پتہ نہیں ہک لمحے واسطے لنگر رکا ہی کائنی، پتہ نہیں جانور کݙوں آندے پن۔ آ فرمیندے نے میں ڳیوسے، لنگر پکدے پن، چلدے پئے ہن۔ وݙا سارا بابا ٻیٹھا ہئی، ریت دے ٹٻے دے اتے تݙی وچھائی ٻیٹھا ہئی، سراݨا لائی ٻیٹھا ہئی، لوگ آپ دی زیارت کریندے ٻیٹھے ہن، مستفید تھیندے ٻیٹھے ہن، آپ اپݨے فرمودات جاری فرمیندے ٻیٹھے ہن، لوگ کجھ لکھدے ٻیٹھے ہن۔ آپ فرمیندے نے میں دور کولوں ݙیکھ تے، شکل ݙیکھ تے ساکوں پتہ لڳ ڳیا سا کہ جوان ترکڑا ہے۔ سبحان اللہ۔ آپ فرمیندے جیلے ݙٹھے سے نا جوان ترکڑا ہے، اساں آکھے چلو حالی تاں ٻیٹھے کݙاہیں ویندا تاں نہیں، چلو رڄ تے روٹی کھا گھنوں، 4، 5 مہینے تھی ڳئے، روٹی شوٹی کھادی کائنی سے، یا ایویں دسترخوان دے اتے ایویں گوݙے سدھے کر تے ٻیٹھے ہیں، اساں آکھے لنگر لڳدا پئے، لانگری ہوندے لنگر ݙیندے، یا ایویں بھڄدا ہویا لانگری آیا تے اٹھو وے، نماز the time تھی ڳئے، پہلے نماز چا پڑھ۔ آ فرمایا اساں آکھے چلو پیر دا اپݨے نخرے ہوندن، پر جیڑھے خلیفیں دے ہوندن، اے ول کاراں دے نخرے ہوندن۔ اٹھیوسے نماز پڑھوسے، نماز پڑھ تے ول ایویں دسترخوان تے ٻیٹھے ہیں، ایویں دسترخوان تے ٻہہ تے ول اساں آکھے پتے ہݨ پیر دے لنگر اچ چلدے نہیں چلدا۔ ہݨ پتے کوئی ڈھابا شابا ٻاہر ڳولݨا پوسی، کوئی ہوٹل موٹل ݙیکھݨا پوسی، کہیں دیاں کنڈیاں کھڑکاوݨیاں پوسن۔ اڄاں ایویں دل اچ ٻیٹھا آہداں۔ آپ اپݨے مرید خلیفے کوں سݙا، خلیفے کوں سݙ تے فرمایا، جیڑھے ترائے ٻیلی ملتانوں آئے ٻیٹھن، لنگر ݙے چا۔ ہائے ہائے، چس کائنی میں مچائی ٻیٹھے ہݨ تساں۔ ترائے ٻیلی ملتانوں آئے ٻیٹھے، لنگر ݙے چا۔ آپ فرمیندے نے، یا ایہو کجھ آکھونے تے حضرت بابے فرید الدین گنج شکر دے کناں تک آواز پہنچی۔ آپ ݙوہاں ٻیلیاں کوں فرمایا، نجم الدین سئیں کوں تے بہاؤالدین سئیں کوں۔ آپ نے فرمایا، جوان ترکڑا ہی وے۔ انہاں آکھیا، کیویں؟ فرمایا، جوان کوں پتہ لڳ ڳئے وے اساں جݙوں آئے ہیں، پر اینکوں اے پتہ کیوں نہ لڳا کیوں آئے ہیں؟ بس ایہو کجھ دل اچ پئے سوچیندے ہن تے آپ ول اپݨے خلیفے کوں سݙا، فرمایا، لنگر ہی ݙے چا، انہاں کوں آکھو رڄ تے لنگر کھاون، میں ݙو کوں بیعت کریساں، میں ہک کوں بیعت کائنا کریساں۔ آپ فرمیندن، میں اتھاؤں دل اچ ٻہہ تے آکھاں، میں کہ جوان دے پترا، ایݙا جو قابل ہیں، تیری وٹ ویورا تاں کڈھ تے ݙسا چا، کیکوں کیکوں بیعت کریسیں تے کیکوں کیکوں بیعت کائنا کریسیں۔ آپ اتھاؤں ٻہہ تے ول فرمایا، نجم الدین کوں وی بیعت میں کریساں، بہاؤالدین کوں وی بیعت میں کریساں۔ اے جیڑھا فرید الدین ستلج آلا ہے، ایندا پیر دلی ٻیٹھے۔ اے ہوندے بیعت ونڄ تھیسی، میں اینکوں بیعت کائنا کریساں۔ آپ فرمیندن، حضرت نجم الدین سرکار، میں وی بیعت تھی ڳیوم، بہاؤالدین لجپال کریم وی بیعت تھی ڳئے۔ آپ فرمایا، بہاؤالدین؟ میں کہیا جی۔ آپ فرمایا، توں ول راوی دے کنارے تے ونڄ، اتھائیں مدرسہ بݨا۔ نجم الدین؟ انہاں کہیا جی۔ آپ فرمایا، ول توں اتھائیں ٹک، مدرسہ اتھائیں بݨینے ہیں۔ فرید لجپال فرمیندن، میں آکھے چلو میݙا ہی ہتھ پکڑیا، چلو میکوں ہی آکھیا چا بھئی نواب پور روڈ تیݙا۔ میکوں کوئی علاقہ ݙیوے چا، چلو میں ول موجاں شوجاں تاں کراں ودا، میں کݙے ونڄاں؟ آپ فرمیندن، میں مونڈھے دے اتے گندی چا سٹی تے ٹرݨ لڳم۔ آپ نے فرمایا، فرید؟ میں کہیا جی۔ آپ فرمایا، ول توں جتھاں گندی وچھا تے ٻاہر آسیں، جنگل منگل ہوسی۔ او ول اݙے پہلے جتھاں ٻیٹھے ہن، او اجھو دھن ہئی۔ تے تہاݙے ملتان دا ناں چھی دفعہ بدلے۔ کتی دفعہ؟ چھی دفعہ ناں بدلائی ٻیٹھے وے۔ اے مسے ہݨ MULTAN تھئے۔ ہم بھی سپیلنگ ڄاݨدے ہیں، ہمیں کجھ کجھ آندی ہے، زیادہ تو کائنی آندی ہے، تھوڑی تھوڑی ہم ڄاݨ گھندے ہیں۔ ہائے، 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 ہائے۔ رنگ لڳ ڳئے۔ او بابا اوݙے، اے بابا اتھ۔ فرید سئیں فرمیندن، پنج چھی مہینے گزر ڳئے، دل اچ یار دی مونجھ ہئی۔ میں کہیا یار کوں ملدا آواں۔ سیتل ماڑی دے آ ڳئے۔ اے تاریخ اچ سیتل ماڑی آندے۔ اے تاں ہݨ تھاݨہ مشہور ہے۔ تھاݨہ ہی سبحان۔ پاکستان دے ݙو تھاݨے بڑے مشہور ہن، ہک سیتل، ہک مترو۔ جݙے مترو والے پہنچ ڳئے، نہ منݨ والا ہی منی پیا ہوندے۔ خدا دی قسم ہے، تہاکوں اساں کئی ویلے کاوڑ ݙاڈھی لڳدی ہے، جیلے تہاکوں کلمہ نہیں آندا نا، ساݙا دل تھیندے بندے اݙاہیں چھوڑ آوے۔ خدا دی، پنج چھی مہینے بعد تہاکوں جو بندہ چاوے، حافظ ہوسو۔ اڄ ہی اللہ دی قسم ہے، اے جیل دی برکت ہے۔ قبلہ استاد جی، حضرت یوسف علیہ السلام جیلے جیل وچوں نکل تے ٻاہر آئے ہن، رہا تھی تے ویندے پئے ہن، جیل دیاں دیواراں پچھوں ٹر پیاں ہن۔ جݙݨ جیل دیاں دیواراں ٹریاں، یوسف نبی پچھا، فرمایا، خیر ہے، رہا میں تھیاں، تساں کیوں آندیاں پئیاں وے؟ جملہ سݨائے، جیل دیاں دیواراں آکھا، سوہݨا، توں جو ڳیوں، ول ساݙے اچ کہیں آوݨے؟ تساں چس کہیں نہیں وے مچائی یار۔ تساں سوہݨے چلے ڳئے وے، ول ساݙے اچ کہیں نہیں آوݨا۔ حضرت یوسف علیہ السلام فرمایا، رکو اپݨی جا دے اتے، تہاݙے اچ بندے کائنا ماسن۔ اڄ اݙے رش ہے۔ اوں آکھے ول ہک دعا دا ݙیو چا، بندے آون، پر اے نہ ہووے اے آلے آون۔ اے نہ ہووے ول ایں آلے آون تے اے نہ ہووے جیڑھے بالکل جہاز اوویں اوویں آون۔ جیویں تساں وچ اللہ اللہ کریندے آوے، ساݙے چ کوئی اللہ اللہ آوے۔ آپ نے فرمایا، ونڄو، نہ تہاݙے چ رش مکسی، نہ تہاݙے وچ اللہ دا ذکر مکسی۔ اڄ کوئی بندہ خدا نہ خواستہ، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، میں سید دی دعا ہے، اللہ نہ کرے، کوئی جیل اچ پہنچ ونڄے، 18 مہینے بعد، 18 سالاں دے بعد جیلے ٻاہر نکلدے، داڑھی پوری ہوندی ہے، حافظ قرآن ہی بݨا ودا ہوندے۔ ایندے کول پچھو چا، ٻاہر جیلے رہنا ہمیں تیکوں آیت الکرسی نہ آندی ہئی، جیل اچ حافظ کیویں بݨ ڳئے؟ آہدے پتہ نہیں، ٻیٹھا ریہاں، میکوں بندیاں پڑھائی رکھے۔ میں کہیا تیکوں بندیاں نہیں پڑھائی رکھا، نبی یوسف دی دعا اثر کیتی۔ یار، سیتل ماڑی آیا، بندے کول پچھدے، کوئی پیر ہے ملتان؟ اوں آکھے، وݙا سارا پیر ہے۔ اوں آکھے، ناں کیا؟ اوں آکھے، بہاؤالدین۔ اوں آکھے، مل پوسی؟ اوں آکھے، ہݨ تاں لائناں لڳیاں کھڑیاں۔ ہئی دا یار۔ دل اچ خوش تھی ڳئے، چلو شکر ہے، یار دی ہٹی چل پئی۔ تساں کہیں دی ہٹی چلدی ݙٹھی تاں خوش تھی۔ ہاں۔ پیر کول نہ بھڄ پیا، ٻدھ ݙے۔ کیوں پئی چلدی ہے؟ کھڑے ہیں خدا دی قسم ہیں چکر اچ۔ نہ کہیں کوں ساوا تھیوݨ ݙیوا ہے۔ کہیں دی چیز ݙٹھی نا، ٹھرا، اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ جیویں اوکوں رنگئی اپݨے خزانے چوں، ساکوں ہی رنگ۔ رشک کراہے، کݙاہاں بغض۔ اللہ کولوں منگا ہے، اللہ کولوں منگا۔ ہیں وجہ واسطے اللہ سئیں تہاکوں پلاٹ ݙیندے اساں خوش تھینے ہیں، گݙیاں ݙیندے اساں خوش تھینے ہیں، بنگلے ݙیندے اساں خوش تھینے ہیں۔ تساں اُݙے ڈی ایچ اے ڳئے ٻیٹھے وے ہن، اساں ول خوش ہیں، سٹی اچ ڳئے ٻیٹھے ہیں، ول خوش ہیں، رائل آرچرڈ اچ ڳئے ٻیٹھے وے، اساں ول خوش ہیں۔ تساں 1/6 والی گݙی گھدی، اساں ول خوش ہیں، تساں چھت کھلݨ والی گھدی ہے، اساں ول خوش ہیں، تساں بٹن دباوݨ والی گھدی ہے، اساں ول خوش ہیں، تساں پیلی پٹی تے چلݨ والی جیڑھی ایݙوں نکلے ول او کمبݨ لڳ ویندی، اساں ول خوش ہیں، تساں جہاز چا گھدے، اساں ول خوش ہیں، اساں موٹر سائیکل گھدے سارے مگر۔ او ٹھرو، اے ٹھرو، ٹھرو۔ او جیویں اساں تہاکوں ݙیکھ تے ٹھردے ہیں، ساکوں وی ݙیکھ تے ٹھر۔ نہ رکھو بغض یار، نہ رکھو، نہ رکھو۔ خوش تھی کرو، یہ ہمارے امام کی گاڑی ہے۔ ایں آکھا کرو۔ میں جتھاں نماز پڑھیناں، قوم دے بلوچ ہن۔ ول میں انہاں کوں چھک تے رکھدا، میں کہ میکوں گݙی گھنا ݙیو، میکوں گݙی گھنا ݙتی نے۔ نماز میں کائنی پڑھیندا، عید ہی کائنی پڑھیندا۔ سال بعد داݨے ہی گھن گھناں، گݙی دا پٹرول ہی پورا کرے۔ تے ݙے گھنو، میں بلوچاں کوں سدھا کیتی ودا۔ ہاں۔ ہائے ہائے، امام دی عزت ہے بھائی، عزت کیتی کرو، عزت کیتی کرو۔ چلو اڳاں ٹر پوں، توڑ پہنچے، وݙا سارا مجمع لڳا پیا ہے۔ بہاؤالدین سئیں کرسی تے ٻیٹھے ہن۔ تے مخلوق ہئی، آخر جوان دا ناں ہئی۔ آپ ایویں یا کرسی تے ٻیٹھے ہن تے ایویں دور کولوں آپ سوٹی ہتھ اچ تے مونڈھے دے اتے گندی۔ حضرت بہاؤالدین زکریا ملتانی سئیں جیلے ݙٹھا، فرمایا، میں نہ بھلاں، میݙا یار فرید آندا پئے، تے ہے تکھا، ہے اٻالہا، ایں ساریں دے سامݨے ڳالھ کرݨی ہے، ایں جھلا ولا تاں کائنی کرݨا۔ اجھک تاں لتھی ہوئی ہے یار جو تھیا۔ تے مریداں اچ ڳالھ ٻئی طرح ہوندی ہے، کلھیں ڳالھ ٻئی طرح ہوندی ہے۔ تے ایں ساریں دے سامݨے ڳالھ ہکا کر ݙیوݨی۔ آپ اتھاؤں ٻہہ تے فرمایا، آپ فرمایا، فرید ہیں؟ انہاں کہے، جی ہاں۔ آپ فرمایا، ول توں تاں گندی تے ٻاہندا ہوندیں، تیرے واسطے کرسی منگواواں یا ول ایں گندی تے ٻہہ رہسیں؟ اڳوں ایدا یار ہئی۔ آپ نے فرمایا، فرید؟ انہاں کہے، جی۔ آپ نے فرمایا، گندی تے ٻاہسیں یا کرسی منگواواں؟ فرید سئیں آخر جوشیلا ہئی، عمر سئیں دی اولاد اچوں ہئی۔ آپ نے فرمایا، بہاؤالدین، توں اپݨی کرسی دی خیر منا، اگر آکھاں ہوا اچ اݙے یا ایہو کجھ آکھݨ دی دیر ہئی تے انگل دا اشارہ کرݨ دی دیر ہئی، بہاؤالدین ہی اݙدا ودا ہئی تے کرسی اتے تے لڄپال بہاؤالدین سئیں وی کرسی دے اتے۔ ایویں اݙدے ہیں، آپ تلے ݙیکھ تے فرمایا، فرید! انہاں کہے، جی۔ فرمایا، کیا کیتے ای؟ آپ فرمایا، میں آکھیے یار کولوں ویندا پیاں، اٹھیاں دیاں ڳلکڑیاں پیسی، کوئی ادب کریسی، کوئی نعرے شعرے مریسی، تئیں میکوں ہوں نظر نال ݙٹھے۔ آپ نے اتوں ول کہہ تے پچھا، آپ نے فرمایا، کہیں دے بیعت تھی ڳئیں؟ انہاں کہے، کائنا۔ آپ فرمایا، اڄاں بیعت کائنی تھیا؟ انہاں کہے، کائنا۔ آپ فرمایا، واہ مائی دے لالا، اڄاں تاں کہیں دے بیعت نہیں تھئے تے ساݙیاں کرسیاں اݙائی ودیں، جݙݨ کہیں کامل دے ہتھ اچ ہتھ ݙیسیں، ول پتہ نہیں تیݙی ولایت تے تیݙی فقیری دا عالم کیا ہوسی۔ ایہو کجھ آکھݨ دی دیر ہئی، بہاؤالدین ولایت دے زور نال کرسی کوں تلے رکھیس، اٹھی تے ڳلکڑی پاتی ہے۔ ڳلکڑی پا تے فرمیندے، فرید ݙاڈھا کیتے ای۔ آپ نے فرمایا، کیوں؟ آپ نے فرمایا، ایویں کریندے؟ آپ فرمایا، تیں کوں اے پتہ کائنا پتر کیندا؟ روٹی شوٹی کھادی نے؟ شام تھی ڳئی ہے، سویرے تہجد پڑھ تے، فجر دی نماز پڑھ تے کیویں آئیں؟ آپ فرمایا، تہاکوں بیعت کروایا، تہاݙے پیر آکھیا، تیݙا پیر ٻیٹھے دلی۔ ڄلو میکوں دلی بیعت تاں کراؤ، پیر دے بیعت تھی ونڄاں۔ آپ نے فرمایا، بھئی اساں نہیں ویندے۔ انہاں کہے، کیوں؟ انہاں کہے، جیڑھا ساݙیاں کرسیاں اݙائی ودے۔ اے چاچے عمران خان کوں کرسی کئیں ݙتی ہئی بھلا؟ ہائے، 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 ہائے۔ کئیں ݙتی ہئی؟ بابے فرید۔ اے جیڑھی خاتون اول ہے، ہے تاں تریجھی، ہے اول۔ منیکا بھیݨ۔ اے اݙاہوں آئی۔ اے فرید دی نگری چوں آئی ہے، کرسی اݙاہوں آئی ہے۔ جے بابا کرسیاں ݙے سڳدے وے تاں۔ ہاں۔ اے وݙے لڄپال تھیندن، شہنشاہ تھیندن، دنیا دیاں شاہیاں بدلیاں، بہاؤالدین دی شاہی کھڑی ہے۔ دنیا دیاں شاہیاں بدلیاں، داتا دی شاہی کھڑی ہے۔ تساں کیا سمجھے؟ اے او بادشاہ ہن جیڑھے بے تاج بادشاہ ہن۔ تخت سکندری پر وہ تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے جن کا آقا تیری گلی میں۔ ونڄو، آپ ونڄو دلی، دلی چلے ڳئے۔ بندے کول ودے پچھدن، پیر دا ملواؤ۔ انہاں کہے، وݙا پیر تاں ڳئے مر، چھوٹے ٻال ہن۔ انہاں کہے، بھاویں چھوٹے ٻال ہن، ہن تاں ہوندے، ولایت ست پشتاں اچ رہندی ہے۔ چلو ہوندا پتر ملواؤ چا، ݙیکھ تاں گھناں، جݙݨ وݙا تھیسی بھیا تاں تھی ویساں۔ ایہو کجھ آکھݨ دی دیر ہئی، بندیاں کول پچھدے ٻال کتھاں ہے؟ انہاں کہ وݙا سارا گراؤنڈ ہے، میدان ہے، ایندے اچ ٻال کھیݙدے کھڑے، انہاں اچوں پچھ چا ٻال کتھاں ہے۔ آپ فرمیندے نی میں ٻالاں اچ چلا ڳیا تے ٻال گیند نال کھیݙدے کھڑے ہن۔ میں سرائیکی ٻولیندا کھڑا نا، گیند کوں آہدن کھدا۔ کیا آہدن؟ کھدا۔ کھدا جیویں سٹیندے کھڑے تے چیندے کھڑے تے سٹیندے کھڑے تے چیندے کھڑے ہن۔ آپ نے فرمایا، میں آکھیا ٻالاں کول ونڄاں تے ٻال کولوں پچھاں، بھئی ٻال کیڑھا ہے جیڑھا پیراں دا ٻال ہے؟ میں یا ایویں ٻالاں کولوں پچھݨ واسطے ڳیاں، پر او ٻال ہک کھدا میݙے در سٹے، میݙے در سٹ تے آہدے، کھدا تاں چاہیا۔ تے اڳوں ول آہدے، فرید کھدا چاہیا۔ آپ فرمیندے نے، اڄاں توڑ کائنی میں پچھا، نہ ہی ڄاݨدا ہی۔ تے کھدا سٹ تے کھدا چاہیا۔ تے میں دل اچ پیا آہداں، واہ جوان دے پترا، پچھاں کرسیاں اݙائی وداں، تیرا کھدا ہی نہیں میں چا سڳدا۔ آپ فرمیندے نے، یا ایویں جھکا تھی تے کھدا چاوݨ لڳا، او کوئی کھدا ہئی، او تاں کوئی پہاڑ ہئی۔ چا چا تھکا، میرے کول کھدا نہیں چوا۔ ہلا ہلا تھکا، میرے کول کھدا نہیں ہلا۔ کپڑے پسینے نال جھٻیج ڳئن، پر کھدا میرے کول نہیں ہلا۔ کپڑے پسینے نال شرابور تھی ڳئن، پر میرے کولوں کھدا نہیں ہلا۔ آپ فرمیندن، جیلے کھدا میرے کول نہیں ہلا، ایویں اکھ چا تے ݙٹھم تے ٻال ایویں سامݨے کھڑا ہئی۔ میں ایویں ٻال کوں آکھیا، میں کہ وے ٻالا، کھدا نہیں پیا چودا۔ ٻال منہ پرہاں کر تے بے توجگی نال آہدے، تئیں کیا سمجھے بہاؤالدین دی کرسی ہئی؟ ہائے، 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 ہائے۔ تئیں کیا سمجھے بہاؤالدین دی کرسی ہئی؟ آپ فرمیندے نی میں ٻال دے، میں اڳاں ٹراں تے ٻال میݙے کول اڳوں ٹرے۔ میں کہ جوان دے پترا، ذری ہتھ دا ملا چا۔ میکوں پیا آہدے، او جیڑھا بغداد اچ ٻیٹھے، اشارے ٻیٹھا ݙیندے، تیݙا پیر دلی ٻیٹھے۔ اساں تھیوسے تاں ٻال، تساں تاں تھیوہے وݙے، پتر تھیوہے عمر بن خطاب دے، فاروقی خون رکھدے وے۔ توں اے ݙسا، تیکوں پیر پسند آئے؟ تیکوں پیر چنڳا لڳے؟ او فرمیندن، دل اچ ایہو کوئی جیلے جملہ آئے، میں کہ مائی دا لالا، ݙسا تاں سہی، تیݙا ناں کیا ہے؟ آپ نے فرمایا، جئیں بہاؤالدین کوں بیعت کیتے، اوندے کول پچھ میݙا ناں کیا ہے؟ اوں آکھے، وے سوہݨا، اوندا ناں شیخ شہاب الدین سہروردی ہئی، توں تاں ݙسا، تیݙا ناں کیا ہے؟ آپ فرمایا، میکوں قطب الدین آہدن۔ قطب الدین بیعت کیتے فرید الدین کوں، فرید الدین بیعت کیتے نظام الدین کوں، نظام الدین بیعت کیتے علاؤ الدین کوں، علاؤ الدین بیعت کیتے چراغ دین کوں، چراغ الدین بیعت کیتے امیر خسرو کوں، امیر خسرو 17ویں پشت اچ بیعت کیتے فخر جہان کوں، فخر جہان بیعت کیتے قبلہ عالم نور محمد مہاروی کوں، نور محمد مہاروی بیعت کیتے حافظ جمال اللہ ملتانی۔ اے جوان ستا پئے وے، جیندے عرس تے نہیں وے ویندے۔ تہاکوں کیا پتہ وݙے جوان تہاکوں مفت اچ مل ڳئے۔ اے سندھ آلیاں کول پچھو، جیلے ٹر تے آندن، پیریں جتی کائنی پا تے آندے۔ تساں صرف لکی رانی ݙیکھ تے، ارطغرل ݙیکھ تے، سلطان ملتان ݙیکھ تے، چھکے مار تے بے ہوش تھی تے گھر ٻہہ ریہے ہوئے۔ تہاکوں کیا پتہ کیݙے وݙے جوان۔ اڄ ملتان آباد ہناں دا صدقہ ہے۔ ساݙی ٹھک ہے، اے دریا اگر کنی کر تے کھڑے تاں ہناں the power ہے، ورنہ پہلی سٹ اچ راوی چا تے چلا ونڄے، لبھو ہی نہ۔ کہیں آکھے ملتان اچ کھسے ملدن، کہیں آکھے کپڑے ملدن، کہیں آکھے حلوہ ملدے، کہیں آکھے ڈھانڈے ملدن، کہیں آکھے کبوتر ملدن۔ اڄ تک کہیں نہیں آکھا ملتان ڈھانڈیاں نال مشہور نہیں، حلویاں نال مشہور نہیں، کپڑیاں نال مشہور نہیں، کھسیاں نال مشہور نہیں، ملتان ولیاں نال مشہور ہے۔ مدینۃ ال، تے مدینہ کیکوں آہدن؟ شہر کوں۔ تے قریہ کیکوں آہدن؟ محلے کوں۔ جتھاں اللہ سئیں دا گھر ہے، او محلہ ہے۔ جتھاں نبی سئیں دا گھر ہے، او شہر ہے۔ محلے دی تعریف ٻئی ہوندی ہے، شہر دی تعریف ٻئی ہوندی ہے۔ محلہ اوکوں آہدن جتھوں کجھ چیزاں ملن تے کجھ چیزاں نہ ملن۔ شہر اوکوں آہدن جتھوں ہر شے ملے۔ اللہ فرمائے، میݙا گھر محلے اچ ہی وے۔ میں علماء دی نظر اچ نکتہ ݙیوݨا چاہنا، میکوں دعا ݙیسن ٻیٹھے۔ میکوں دعا ݙیسن ٻیٹھے، میکوں دعا ݙیسن ٻیٹھے، ول میں ایویں اڳاں ٹر پوساں۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، ام القریٰ، ومن حولہا، ام معنی ڄڑ، قریٰ قریہ دی جمع، قریہ وستی کوں آہدن۔ اللہ دی ذات پاک فرمائے، ام القریٰ ومن حولہا، جتھاں طواف کریندے وے او وستی ہے تے وستیاں دی ڄڑ ہے۔ دنیا دیاں ساریاں وستیاں ہی مکے چوں نکلیاں۔ پتہ چل ڳیا، جتھاں اللہ سائیں دا گھر ہے، محلہ ہے، جتھاں نبی سائیں دا گھر ہے، شہر ہے۔ محلہ او ہوندے جتھوں کجھ چیزاں ملن، کجھ چیزاں نہ ملن۔ شہر او ہوندے جتھوں ہر شے ملے۔ اللہ فرمائے، میݙے گھر اچ آسو، گھر ملسی پر گھر والا کائنا ملسی، مکان ملسی پر مکین کائنا ملسی، کوٹھا ملسی پر کوٹھے والا کائنا ملسی۔ ہر شے گھنݨا چاہندے وے ول محمد دے شہر مدینے آؤ، خدا ہی ملسی، محمد ہی ملسی۔ 2 گھنٹے۔ اگر میں تہاکوں ݙسا ݙیواں اڄ دی مصروفیات، میں کتھاں کتھاں ودا ریہاں، ول تساں آکھسو، ہݨ توں بس کر، اساں ٻولینے۔ ول اساں ݙسیندے نہیں تہاکوں۔ بس ایہو کجھ ہے بھائی۔ اے تحدیث نعمت دے طور دے اتے تہاݙی خدمت وچ ہک بات عرض کراں۔ میں ݙینہوار وچ اٹھ اٹھ نو نو پروگرام پڑھداں۔ اور سویرے میں 8 وڄے گھروں نکلداں اور رات کوں 2، 2:30 وڄے ونڄ پہنچداں۔ آپ ݙیکھو چا نندر کتھاں کریندا ہوساں۔ اور جیڑھی وار میں عشاء کوں گھر پہنچ ونڄاں، میرے خیال تے میݙی عید ہوندی ہے، اڄ میں جلدی آ ڳیا۔ ڄٹ بندے ہیں نا، ول ٻاہر والے دیہات والے ذری سݙی رکھدن۔ ول شہر والے تے ول سوہݨے لوگ تھیندن نا، ول مصروف ݙاڈھے لوگ ہوندن۔ ول ایں وجہ واسطے بھاݨیاں شاݨیاں دے ٻوکر ٻوہاری ݙیوݨی میکوں پوندی ہے۔ ول آہدن توں آیا کر۔ ول ہک عادت ہی ہے بھئی منگدا شنگدا ہی کائنی۔ نہ تاں اتھوں دا ول نعت خواں اتھاں گݙی کول کھڑے ہوندن، ساکوں ٹورو۔ بھئی مرو، تہاکوں سرنیل وڄی کھڑی ہے، ٹورو۔ ساکوں ٹورو۔ خدا دی روح ہی ٻیٹھے نے، خدا دی۔ اے تاں چلو شہنشاہ لوگ ہن، فقیر لوگ ہن، مسکین لوگ ہن۔ میں آنے میں گھن گھدے انہاں کولوں، بے ادبی تھئی ہے، گستاخی تھئی ہے، مگر میں اپݨے وقت دا پابند ہاں۔ میں ڈپٹی قبلہ ڈاکٹر صاحب ہوراں کول جیلے میں پہنچاں، 10 منٹ پہلے پہنچداں، عادت ایویں ہے۔ ول میں آکھیم، آ فرمائی میں 15 منٹ، میں ادھا گھنٹہ، میں کہ نہ، 15 منٹ۔ بس ایہو کوئی صبر تھی سڳدے، ایندے کول زیادہ صبر نہیں تھی سڳدا۔ تہاݙی فجر دی نماز قضا نہ تھی ونڄے۔ آ فرمان ذری دل کوں خوف ݙیواوݨ واسطے ذری جہنم دا ݙکھا چا، یاری نہیں۔ پتہ نہیں ٻیٹھے ہیوے یا کائنی وے ٻیٹھے تساں۔ آ فرمایا چلو ذری جہنم، ایویں چلے ڳئے، ایویں جہنم دا مشاہدہ کیتے نے۔ آ فرمایا جہنم سخت ہے۔ میں ہکا ڳالھ تہاݙی خدمت وچ عرض کرینا، شراب نہ پیواہے۔ شراب نہ پیواہے۔ نبی سئیں فرمیندن، جیلے میں محمد معراج دی رات کوں ڳیاں، شرابی ودے ہن، جنہاں دا تلویں ہوٹھ تلے گھلیندے ودے ہن، اتلے ہوٹھ سر دے اتے ایویں ٻدھی ودے ہن، جیویں اٹھ دی کوہان ہوندی ہے۔ ڈھڈ اتنے ہن کہ حد نگاہ تک ڈھڈ ہن، ڈھڈ پھٹن، وچوں گند تے پیپ نکلے، پیتے نے، کھادے نے، تڑپن، ول بݨن۔ 70 دفعہ میں محمد ݙٹھے، جبریل کول پچھے نے، کون ہن؟ فرمایا، او بدبخت لوگ ہن جیڑھے شراب پیندے ہن۔ نہ پیوائے، گندی شے ہے، نہ پیوائے۔ عقل نہیں رہندا، دماغ نہیں رہندا، بھیݨ ماء دی سنڄاݨ نہیں رہندی۔ نبی فرمیندے، جیڑھا شراب پیوے، رشتہ نہ ݙیوائے۔ جیں شرابی کوں رشتہ ݙتا، نکاح واسطے کائنا ݙیسی، زنا واسطے ݙیسی۔ گندی شے ہے، نہ ݙیوائے۔ سود تاں اونویں ہی نہ کھوائے، بس، ایہی حرام ہے۔ بچائے، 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 قبر دی منزل اوکھی۔ اللہ دی اوکھی، اوکھی، اوکھی۔ بھیݨیں دے حق ہی نہ کھوائے۔ کوئی زمین دا ٹوٹا شوٹا مرلہ شرلہ ہووے، کروڑ 2 کروڑ دا، بھیݨ کوں ݙے چھوڑائے، کوئی ڈر نہیں۔ مݙی اللہ سئیں ول ݙیسی۔ ہک علاقے دے اندر بھرا اپݨے پیو کولوں جیندے جیندے انگوٹھا لوا گھدے۔ چار بھیݨیں ہن، بھیݨیں کوں حصہ نہیں سی ݙتا۔ بھیݨیں ساریاں اچھے گھر اچ شادی شدہ ہن۔ ہک بھیݨ ذری غریب ہئی۔ اوں بھرا کوں آکھے، اوں آکھے، میکوں پتہ ہے، تیں میݙے پیو کول زمین لوا گھدی، میں تیݙے پیو دی دھی ہاں، تیݙی بھیݨ ہاں، میکوں زمین دا حصہ ݙے۔ اوں آکھے، میں کائنا ݙیساں۔ بھیݨ مسیت دے بوہے دے اتے کھڑ تے جھولی چا چاتی، اوں آکھے، ونڄ پیراں اچ کیڑے پوسنی۔ خدا دی قسم ہے، سید تھی تے تہاݙی خدمت اچ عرض کریندا کھڑاں، اپݨی اکھ نال پیراں وچ ٻلکدے کیڑے ݙٹھے۔ سندھ اچ وݙا سارا بروہی مرے پچھلی وارا، اڄاں جیندا ودے، مرا کائنی حالی تک۔ اوندے دفتر دے اندر ہک ایسا شخص پہنچا ہئی جیڑھا ریٹائر تھی ڳیا ہئی، اوندی پنشن تھیوݨی ہئی، اوندی گھر والی بھڄ بھڄ تھکی ہے، اوں پنشن دے کاغذ کائنی بݨوا ݙتے۔ آخر کار ݙیڈھ ݙو سال تک بھڄدی رہی ہے۔ اوں ظالم نے اوندا مذاق اݙائے، آنا ٹکا ہک نہیں سی ݙتا۔ عورت چلی ڳئی ہے مدینے۔ مدینے چ ونڄ تے دعا چا منگی کہ شالا کریں منہ وچ کیڑے پوونی۔ تصویر آ ڳئی ہے، ویڈیو آ ڳئی ہے۔ ہوٹھ ایں پئے کریندن، وچ کیڑے پئے پئے۔ نہ کھوایو، کہیں دے حق نہ کھوائے، قبر دی منزل اوکھی، اوکھی، اوکھی۔ کچی کوٹھی اچ راہوݨا گوارا کراہے، پر کہیں دا حق نہ کھواہے۔ نہ گیرم، نہ گیرم، گر گیرم سخت گیرم، نہ پکڑے، نہیں پکڑیندا، جلے پکڑیندے پھرکݨ ہی نہیں ݙیندا۔ جہنم دا مشاہدہ تھی ڳیا۔ فرمایا ہݨ ذری ہک ٻئی ڳالھ دا من چا۔ انہاں آکھیا ول کہیں؟ آ فرمایا ہݨ ذری دل کوں خوش کرݨ واسطے جنت ݙکھا چا۔ اڳلا ہک لفظ ݙیندا پیاں، توجہ کرائے چا۔ اوں آکھیا یاری دا میں لا کھڑاں۔ سرائیکی اچ ٻیا لفظ بݨدے، تساں آکھو ٻیٹھے، خالی جا پر کرو ٻیٹھے۔ آپ فرمیندن میں جنت دے دروازے تے ڳئے کھڑے۔ آپ فرمایا سوہݨی آ جنت، جنت دا دروازہ بند آئی۔ آقا فرمیندن انا اول من یفتح ابواب الجنۃ، سب توں پہلے جیڑھا جنت دا دروازہ کھلیسی، آمنہ دا لال ہوسی۔ جنت دا دروازہ بند آئی۔ حضرت سیدنا عزرائیل علیہ السلام فرمایا، ایہا جنت ای، میں ٻاہروں جھاتیاں مار تے ݙیکھو، میرے کول چابی کائنی، میں جنت دا دروازہ کھولاں۔ آپ فرمایا، واہ بھائی واہ، تیݙے نال ہی یاری، جنت کوں ٻاہروں ݙیکھ، اندروں ݙکھا۔ اوں آکھیا، وے لڄپالا، میݙی اتنی پاور کائنی، میݙے پھل ہی کائنی۔ میں حالی، انہاں آکھیا، تیݙے نال یاری تے جنت کوں ٻاہروں ݙیکھ۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیاں، تیݙا بندہ جیندے نال یاری لوائی آئی، او روح کڈھوائی ٻیٹھے، جہنم ہی ݙکھوائی ٻیٹھے، ہݨ جنت دے دروازے اتے گھن تے آیا ٻیٹھے، او آہدے جنت کوں اندروں ݙکھا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، یاری لائی ہے نبھا۔ آپ فرمایا، ہݨ جنت دا دروازہ تاں آمنہ دا لال کھلیسی، میݙے کول کیا ہے؟ رب دی ذات پاک نے فرمایا، توں میکوں شخصی ضمانت ݙے، میݙے نبی کوں بھیڄ، تاکہ میݙے نبی دا لاݙ پورا تھیوے۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ اپݨی شخصی ضمانت ݙتی۔ سیدنا حضرت عزرائیل علیہ السلام ادریس نبی کوں فرمایا، آپ نے فرمایا، جنت دا دروازہ کھل ڳئے، ونڄو جنت، پر ہک ہیوے۔ انہاں آکھیا کیا؟ آپ فرمایا، اتنا ٹائم ہیوے، جیلے ٹائم پورا تھی ڳیا، میں کنڈی کھڑکا ݙیساں، تساں ٻاہر آ ونڄو، ول میں آپ سرخرو تھی ویساں، میݙی ضمانت ہی چلو ختم تھی ویسی تے میں اللہ دی پاک بارگاہ چوں چھٹ ویساں۔ آپ نے فرمایا، ٹھیک ہے۔ آپ جیلے جنت ڳئے، آپ دا جیلے ٹائم پورا تھیا، حضرت عزرائیل علیہ السلام ٻاہروں کھڑ تے کنڈی کھڑکائی۔ آپ نے فرمایا، سوہݨا عزرائیل۔ انہاں آکھیا جی۔ آپ نے فرمایا، ایویں کرو، ٻاہر آؤ۔ انہاں آکھیا جی۔ آپ نے فرمایا، ادریس نبی ٻاہر آؤ۔ آپ فرمایا، خیر ہے؟ انہاں آکھیا ٻاہر آؤ۔ آپ فرمایا، خیر ہے؟ انہاں آکھیا ٹائم پورا تھی ڳئے۔ آپ نے فرمایا، تیں میکوں ٻاہر سݙے؟ انہاں آکھیا جی ہا۔ آپ نے فرمایا، ٻاہر آوݨ دے ثبوت توں چا ݙے، جنت اچ رہوݨ دے ثبوت میں۔ جنت اچ۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اوں آکھیا واہ لڄپالا۔ اللہ دی پاک بارگاہ چ عرض کریندے، اللہ سئیاں، تیݙا بندہ ٻیٹھا آہدے جنت اچ ٻاہوݨ آوݨ دے ثبوت توں چا ݙے، جنت اچ رہوݨ دے ثبوت میں چا ݙیناں۔ اللہ فرمائے، اوندے کول منگ ثبوت۔ آپ نے فرمایا، ادریس نبی، تیرے کول ثبوت ہن؟ آپ فرمایا، جی۔ انہاں آکھیا کتھاں ہن؟ آپ فرمایا، تیݙی نگاہ چوکھا کم کریندی؟ اوں آکھیا لوح محفوظ تے جیڑھا کجھ فیصلہ لکھا کھڑے، میں اپݨی اکھ نال ݙیہدا ٻیٹھاں۔ آپ نے فرمایا، عزرائیل، توں ݙیہدا ٻیٹھیں؟ انہاں آکھیا جی۔ آپ فرمایا، جیڑھا کجھ لکھا کھڑے میں پڑھواواں؟ انہاں آکھیا جی ہا۔ آپ فرمایا، اتے لکھا کھڑے، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ میری سر شر کائنی، میں کن اتے ہتھ ہی کائنی میں رکھدا۔ ہاں، ایویں بھنا ترٹا جیہاں گلا ہویا۔ میرے پیر نصیر الدین نصیر کول ہک بندے پچھا، انہاں آکھیا پیر نصیر، تہاݙیاں ݙاڈھم دیاں تقریراں چس آندی ہے۔ بندہ تہاݙی شکل ݙیکھے ول کہیں ٻئے کوں بندہ ݙیکھے نہ، بندہ تہاݙی تقریر سݨے ول کہیں ٻئے مولوی دی تقریر سݨے نہ۔ پر اللہ سئیں تیکوں جیڑھا گلے دا ملکہ عطا کیتے، کݙوں آئے؟ آپ نے فرمایا، ݙساواں؟ انہاں آکھیا جی ہا۔ آپ فرمایا، کہتے ہیں وہ سر کی جن کے سر میں کچھ ہو، پلواتے وہ ہیں جن کی نظر میں کچھ ہو۔ کنگال بھرے گا کیا کسی کا کشکول، دیتے ہیں بھیک وہ جن کے گھر میں کچھ ہو۔ آپ نے فرمایا، میرا اے گلا کائنی، چلو میری اے سر تاں ہے، میں بندیاں کوں کٹھا تاں کیتی ٻیٹھاں۔ انہاں آکھیا جی ہا۔ آپ نے فرمایا، ول میرا اپݨا ہی گلا کائنی، میں چلو تہاکوں کٹھا تاں کیتی ٻیٹھاں۔ ہک ڳالھ سݨو چا۔ انہاں آکھیا اتے لکھا کھڑے، کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پہلے تساں مردے ہاوے، ول میں تہاکوں زندہ کریساں، ول تہاکوں مریساں، ول زندہ کریساں، ول اپݨے کول سݙیساں۔ عزرائیل، توں ݙسا، پہلے کائنا ہاسے، اللہ زندہ کیتا؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا ول تیں روح کڈھی؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا اللہ سئیں موت ݙتی؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا ول اللہ دی ذات پاک زندہ کیتا؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا ول اللہ اپݨے کول سݙا؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا ہک ڳالھ پوری تھی ڳئی؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا تیں میکوں جہنم دا مشاہدہ کرایا؟ انہاں آکھیا جی ہا۔ فرمایا اوتے لکھا کھڑے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ ہر کہیں کوں جہنم دا مشاہدہ کریساں، تیں میکوں جہنم دا مشاہدہ کرایا؟ انہاں آکھیا جی ہا۔ آپ نے فرمایا ڳالھ پوری تھی ڳئی؟ انہاں آکھیا جی ہا۔ آپ فرمایا تیں میکوں جنت ݙکھائی؟ انہاں آکھیا جی ہا۔ آپ فرمایا او لکھا کھڑے، وَمَا هُم مِّنْهَا بِمُخْرَجِينَ۔ جیڑھا ہک دفعہ جنت ویسی قیامت تک جنت وچوں ٻاہر کائنا کڈھیساں۔ اللہ سئیں آہدے میں جنت وچوں کڈھیندا نہیں، توں آہدے ٻاہر نکل، توں کون ہے جنت وچوں کڈھݨ والا؟ پتہ چل ڳیا جݙݨ دی جنت بݨی ہے، ادریس نبی ہے، اڄ تک جنت وچ حضرت ادریس نبی زندہ ہن۔ تے جݙݨ کوئی بندہ جنت وچ ہوندے، زندہ ہوندے۔ میں تہاݙی خدمت وچ عرض کرنا چاہنا، جے ادریس نبی جنت وچ زندہ ہن، جتھاں نبی ستے پن اوہی جنت ہے، جیویں ادریس نبی زندہ ہن، میرے محمد نبی بھی زندہ۔ آکھ، اے حالی ڳالھ ہک کیتی ہے۔ حالی ڳالھ، او میں اڄاں ڳالھ اتھاؤں شروع کیتی ہے بھئی جنت وچ موت ایہا ہی نا، ولدا اتھائیں آ ڳیا نا۔ اگر آکھو تاں اڳلا ورقہ ولاواں۔ تقریر کرݨ دا ݙاں شاں کہیں نہیں میں آندا۔ بس ایویں تہاکوں رجھی کھڑاں، تساں ایویں ݙیندے ٻیٹھے وے، ولدا میں ولا ولا تے تہاکوں ݙسیندا ٻیٹھاں۔ مگر شرط ایہو اے، ہݨ میں ݙیہدا ٻیٹھاں، ہݨ تہاݙی طبیعت بہتر تھیوݨ لڳ ڳئی ہے نا۔ کمال ہے، ہووے ڈاکٹر تے مرض دا پتہ نہ لڳے، ہووے مولوی تے مجمع دا پتہ نہ لڳے۔ میݙے پڑھݨ دا فائدہ، واہ بھائی واہ، پتہ لڳ ویندے۔ مگر قبلہ ڈاکٹر صاحب ہوراں دی کمال محبت، کمال شفقت، آپ نے اتنا عرصہ تک انہاں جیڑھا میݙے بارے سݨ رکھا ہئی، او بالکل غلط، بالکل غلط، بالکل غلط۔ بھئی پیر ٹائم نہیں ݙیندا، اساں مولوی ودے کس واسطے؟ مگر کیونکہ مصروفیات ڈھیر ساریاں ہوندیاں ہن، غالباً 12ویں تک ایویں بالکل ایویں ستھے پئے ہن۔ 12ویں تک ایویں وچوں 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 سارے لڳے پئے ہن۔ اے والی تھئیں ودے ہاسے، پر ڈاکٹر صاحب ہوراں ارشاد فرمایا ہے، ایویں آویں تے تھی تے چلا ونڄے۔ ول جیلے ٻلہائی رکھے نے، ول میکوں پتہ لڳ ڳیا ہے۔ میں کہیا بھئی ٹائم ساݙے کھاوݨ والے ہن۔ ول میرے کوں صرف کاوڑ ایں ڳالھوں لڳدی ہے۔ کرایہ کوئی نہ ݙیوے میں خوش ہاں، میݙیاں ویلاں چا گھنو میں خوش ہاں، جیڑھا میرا ٹائم کھاوے نا۔ میں بڑا بندہ ویری رکھدا، میں تاں ایں بندے کول ول نہیں آوݨا، ٹائم کھاندے۔ تے کیونکہ وعدے ݙتے ہوئے ہوندے ہن، جیویں تہاکوں وقت دا پاس ہے نا، اللہ کرے ساکوں وی وقت دا پاس ہووے۔ جیویں تہاکوں وقت دی قدر ہے، اللہ کرے ساکوں وی وقت دی قدر ہووے۔ وقت ہک عظیم اللہ دی ذات پاک دی طرفوں تحفہ ہی وے، ایندی قدر کرائے۔ اور جوانی مل پئی وے، قدر کرائے۔ حسن مل پئے وے، قدر کرائے۔ پیو ماء مل پئے وے، قدر کرائے۔ ترائے چیزاں دا قدر کرائے۔ اگر اے چلیاں ڳیاں، ول واپس نہیں آوݨیاں۔ جوانی دا، حسن دا، پیو تے ماء دا۔ کریسو نا؟ دل لاوݨے تاں پیو ماء نال لاوݨے، یاری لاوݨی ہے تاں پیو ماء نال لاوݨے، لو کرݨی ہے تاں پیو ماء نال، عشق کرݨے تاں پیو ماء نال۔ مخلص رشتہ صرف پیو تے ماء ہی وے۔ میݙے سمیت سب لالچی ہے، کوئی مخلص کہیں نہیں وے۔ اڄ کہیں کاکے کوں تساں سوپ دا پیالہ نہ پلاؤ، میں ݙیہداں شام کوں چوک اچ کیویں جیجے ویجے سارے ٹنگے کھڑے ہوسن۔ اے پیو ماء ہی وے۔ 12 سال، 24 سال تھی ڳئن تہاکوں نوکری کریندے ہوئے۔ تساں پیو ماء کوں سدھی کہیں نہیں ݙسائی تنخواہ چوکھی ہے۔ وائف صاحبہ دے پرلیاں ساریاں کوں پتہ ایندی چوکھی ہے، پیو کوں پتہ کہیں۔ بس چا کرو یار۔ بابا آہدا ٻیٹھے، جن کو عطا کی تھی ہم نے دھڑکنیں، ان کو زباں ملی تو ہمیں پر برس پڑے۔ نہ، پیو ماء دا دل رنجیدہ نہ کرائے۔ اگر دنیا دے امیر بݨنا چاہندے وے نا، دنیا دے امیر بݨنا چاہندے وے، جیڑھا کجھ دکاناں اچوں، ہٹیاں اچوں، کاروبار اچوں، فصل اچوں چا کے آؤ نا، پیو ماء دی جھولی اچ رکھو چا۔ اللہ دی قسم ہے، مہینہ مک ویسی پر برکت کائنا مکسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ آؤ، ݙاݙا سئیں، آؤ، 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 متصل شروع تھی۔